أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الصوم. مانا بۇ روزىنىڭكى ئەھكامىنى بايان قىلىشنىڭكى كىتابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نۇسخىنىڭكى ئۆزىدە كىتابۇ ساۋم. يەنە بەزى نۇسخىلارنىڭكى ئۆزىدە كىتابۇ سىيام دەپ ئاشۇنداق نېمىكەن، باركەن. ئەمدى ساۋم. ئەمدى ساۋم دېگەن، ئەمدى بۇ يەردە بىز باشقا كىتابلارنىڭكى ئۆزىدە، كىتابۇ سالات، ئۇنىڭدىن كېيىن، نامازنى قانداق ئوقۇيمىز، ئۇنىڭدىن كېيىن زاكاتنى قانداق بېرىمىز، ئۇنىڭدىن كېيىن رامىزاننى قانداق تۇتىمىز، قانداق ئىبادەت. ئەڭ ئاخىرىدا مانا بۇ كىتابۇل ھەج دېگەن بىر كىتاب كېلىپ، يەنى ھەج ئىبادىتىنى قانداق قىلىمىز؟ بۇنىڭكى ھۆكمى، بايانى، ئۇ نېمە دېگەن مۇشۇنداقچۇ كېلەتتى. ئاشۇنداق كېلىدۇ ئەسلى قائىدىدە. لېكىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ كىتابۇ زاكاتنى كەلتۈرگەندىن كېيىن، كىتابۇل ھەجنى كەلتۈرۈپ، ئەڭ ئاخىرىدا كىتابۇ ساۋمنى كەلتۈرىدۇ. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە كىتابۇ زاكاتنى ئوقۇغان ۋاقتىمىزدا نېمە ئۈچۈن كىتابۇ زاكاتنى، مانا بۇ نېمىنى، كىتابۇل ھەجنى كىتابۇ زاكاتتىن كېيىن كەلتۈرىدۇ؟ بۇرۇن باشقا ئۆلىمالىرىمىزنىڭ كىتابىدا مۇشۇنداققۇ دېگەن ۋاقتىمىزدا ئۇ يەردە توختالغانتۇق. ئەمدى توختىلىپ، مانا ئىسلام دىنىمىزدا ئىبادەتنىڭ ئۆزى ئۈچ خىل بولىدۇ دەپ، مانا ئىبادەتۇل بەدەنى، ئىبادەتى مالى، ئۇنىڭدىن كېيىن ھەم بەدەن، ھەم مال ئارقىلىق قىلىنغان ئىبادەت بولۇپ، مانا ئۈچ خىلغا بۆلۈنىدۇ دەپ، مانا كىتابۇ زاكاتنىڭ ئۆزى، بۇ مالىي بىر كىتاب، مالىي بىر ئىبادەت بولۇپ، خالىس مالىي بىر ئىبادەت. ئۇنداق بولغاندىن كېيىن كىتابۇل ھەجنىڭكى ئۆزىمۇ، مانا ئۇ ئادەمنىڭكى ھەجنىڭكى پەرز بولۇشى ئۈچۈن ئۇ ئادەمگە مانا پۇل، يەنى ئىقتىساد، مال ئۇچۇ بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى كىتابۇ زاكات دېگەندىن كېيىن كىتابۇل ھەجنى كەلتۈرۈشكە سەۋەبچۇ مانا مۇشۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەمدى كىتابۇ ساۋمنى كەلتۈردى. كىتابۇ ساۋمنى كەلتۈرۈپ ئىمام بۇخارىي مۇشۇ تەرتىپكە ئاساسەن، مانا بۇ خالىس بەدەن ئىبادەت ئۇ تۈگىسۇن. ئۇنىڭدىن كېيىن مالىي ئىبادەت كەلدۇق. مالىي ئىبادەت ئىككى. بۇ ئارقا-ئارقىدىن بۇ تەرتىپ بىلەن بۇ تۈگىسۇن. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرى كىتابۇ ساۋم كەلسۇن. يەنى كىتابۇ ساۋمنىڭكى ئۆزى بۇ بىر بەدەنىي بىر ئىبادەت بولسىمۇ، لېكىن قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللادا مانا بىر ئادەم مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بىرىنچى بولۇپ ئوقۇيدىغان گەدىنىگە پەرز بولغان نەرسە نېمە؟ ناماز. ناماز بولغان بولدى. ئەمدى قۇرئانى كەرىمدە، ھەدىسى رەسۇلۇللادا جىق يەردە نامازدىن كېيىن زاكاتنى ئەگەشتۈرۈپ كېلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداقچۇ كېلىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدۇق دېدۇق. ئەمدى ساۋمنىڭ ئۆزى ئىبادەت بەدەنىي بولسىمۇ، لېكىن رامىزاننىڭكى ئۆزى بۇمۇ بىر بەدەنىي ئىبادەت. لېكىن بەدەنىي ئىبادەت بولغان بىلەن بۇنىڭكى پەرز بولۇشى قالغان ئىبادەت، يەنى نامازغا قارىغان ۋاقىت ئۆزىدە ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى پەرزچۇ بولغان. نامازنىڭكى ئۆزى پەرز بولۇشى، يەنى شۇ ناماز كىتابى سالاتتا ئوقۇلدى. ئۇ يەردە بەزىلەر دەيدۇ، يەنى ھىجرەت، يەنى ھىجرەتنىڭكى ئالدىدا بولغان. نامازنىڭ پەرز بولۇشى دەل ئاشۇ ھىجرەتكە ماڭىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا مىراجغا چىققان ۋاقىت ئۆزىدە بولغان دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراش بار. مانا بۇ ئېتىبار بىلەن رامىزاننىڭكى پەرز بولۇشى، مانا زامان ئېتىبارى بىلەن بۇ كېيىن. كېيىن بولغاندىكىن شۇڭا ساۋمدىن كېيىن، نېمە، زاكات، سالاتتىن كېيىن ساۋمنى ئەكەلمەسلىك سەۋەب ھەم ئەڭ ئاخىرىدا ئەكېلىش سەۋەبچۇ مۇشۇ دېدۇق. ئەمدى ساۋم دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمدى ساۋم دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى دىنىمىز ئىسلام دىن. ئىسلام دىن بولغاندىكىن، ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس قانۇن مەنبەسى، يەنى ئاساس، يەنى قانۇن، چوڭ قانۇن قۇرئان بىلەن ھەدىس. قۇرئان بىلەن ھەدىس بولغاندىكىن ئىسلام دىن مانا 1400 يىلنىڭكى، 1400 يىل پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 610-يىلى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ 570-يىلى، يەنى 610-يىلى پەيغەمبەر بولغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن ئىسلام دىن دۇنياغىچۇ كەلدى. ئاللانىڭكى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىش ئارقىلىق كەلگەن بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا ھەم ئىسلام دىنىمىزنىڭكى مانا بارلىققا كېلىشنىڭكى ئالدىدا ئەرەبلەرنىڭكى ئۆزىنىڭكى ئالدىغا بىر تىل بار. ئۇ تىل قاۋۇ، مانا بۇ، ماۋۇ ساۋم دېگەن ما ئىبادەت ۋا دەپ ئۇنى قارىسىمۇ، ئۆزىنىڭكى ئادەتتە نورمالدا ئىشلىتىۋاتقان بىر تىل بار. ئۇ تىلنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ ساۋم دەيمىز. يەنى ساۋم دەپ ئىشلىتىدىغان بىر تىل بار. ئاندا بولغاندىكىن بۇ تىلنى ئەرەبنىڭكى لۇغەت مەنىسى نېمە دەيمىز. يەنى شەرئىي مەنىسىدە نېمە قىلىپ تۇرۇپ ئۇنى بىلىشىمىز كېرەك. ئەمدى ساۋم ھەم سىيام، سامە يەسۇمۇ ساۋمەن ۋە سىيامەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا ساۋم، مانا ئەسلى لۇغەت مەنىسى ئىمساك. يەنى ئىمساك دېگەن ھەر قانداق بىر نەرسە ئۆزىنى تۇتۇۋېلىپ، ماڭماي، تۇرغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ساۋم ياكى سىيام دەپ ئاتايدۇ ئەمدى. مانا گەپ قىلماي شۇ تۇرغانلىق، ماڭماي شۇ تۇرغانلىق، ئاتنىڭكى ماڭمىغانلىق دېگەنلىك مۇشۇنداق گەپنىڭ ئۆزىنى، مانا ئىسلام دىنى بارلىققا كېلىشتىكى ئالدىدا ئۇنىڭدىن كېيىن ئىشلىتىدۇ، لۇغەت مەنىسى ئۆزىنىڭ باشقا نېمىسى. لېكىن ئۆرپ-ئادەتتە ساۋم دەپ كەلسە، ئەرەبلەر ئۇنىڭدىن كېيىن ھەممىنى شەرئىي مەنىسى ئىشلىتىدىغان بولۇپ كەتتى. مانا مۇشۇ مەنىدىن ئىبارەت بولغان، يەنى ھېچقانداق مىدىرلىماي شۇ تۇرغان، مانا ھەرىكەت قىلماي تۇرغانلىقنىڭكى ئۆزىنى، بۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى ئۆزىنى تۇتۇۋېلىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، گەپ قىلماي شۇ تۇرغان بولسا، ئۇمۇ ساۋم ئەمدى. قۇرئانى كەرىمدە بارغۇ ئەمدى، ھېلىقى، ۋەلەن ئۇكەللىمەل يەۋمە ئىنسىيەن ما دۇمتۇ سوملەن دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدە. مانا ئاشۇ نېمە ئۇ؟ لۇغەت مەنىسىدىن ئىبارەت بولغان، گەپ قىلماي شۈك تۇرۇشتىن ئىبارەت بولغان مۇشۇ مەنىنى شۇ كۆرسىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مەنىسى مۇتلەقا بىر ئادەم ھېچقانداق بىر ئىش قىلماي، ھەرىكەت قىلماي، مانا ئاغزىنى يو مىدىرىتىپ قىلمىغاننىڭ ئۆزى ئىمساك، يەنى ئۆزىنى تۇتۇۋالغاننىڭ ئۆزى ئىمساك دېمە، ساۋم دەيدىكەن. ئەمدى بۇنىڭكى بىز ئىشلىتىۋاتقان شەرئىي مەنىسى نېمە؟ يەنى ئىسلام دىنىدىكى ساۋم دېگەن مەنىسى شۇ نېمە؟ ئەمدى لۇغەت مەنىسى بىلەن شەرئىي مەنىسىنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جەزمەن بىر ئالاقە بار. ئالاقە بولماي تۇرۇپ ئاپىرىپلا لۇغەت ئا مەنىدە، شەرئىي مەنىدە يوق. شەرئىي مەنىدىمۇ نېمە؟ شەرئىي مەنىدە ساۋم دېگەن، يەنى روزا، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا شەرئىي مەنىسىدىن ئىبارەت بولغان مەنىنى ئىشلىتىپ، بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇيغۇر تىلىمىزدا روزا دەيمىز. روزا. بۇ روزا دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى پارسىي تىل بولۇپ، بۇ كۈن دېگەن مەنىنى شۇ بىلدۈرىدۇ. يەنى كۈن بويى بىر نەرسە يېمەي، ئۆزىنى شۇ تۇتۇۋالغان، تۇتقان نېمە؟ ئادەم دېگەن مەنىدە بولۇپ، بۇنى ئەمدى روزا دەپ ئاتايمىز. روزا دېگەن گەپ، يەنى ئەرەبچە تىلدا ساۋم. بۇنىڭكى شەرئىي مەنىسى بۇ نېمە؟ شەرئىي مەنىسى، يەنى بىر ئادەم مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەندىن كېيىن، ئىسلام دىنىمىزدا ئاساسەن تۆت پەرز بار. يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا بەش پەرز. مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ تۆت پەرزنى قىلغاندىن كېيىن، بۇ ئادەم ئاندىن كېيىن مۇسۇلمان بولىدۇ. يەنى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ ناماز، زاكات، روزا، ھەجنىڭكى ئۆزى بىر مۇسۇلمانلىقنى ئىپادىلەيدىغان بىر شوئار. يەنى نەمۇنە، يەنى نېمە دەيمىز ئۇنى؟ يەنى ئۇ سىمۋول. يەنى بىر ئادەم روزا تۇتسا، ناماز ئوقۇسا، زاكات مۇنداق بېرىپ قىلغان بولسا، بۇنى ئاپىرىپلا بىز نېمە دەيمىز؟ ھە، بۇ ئادەم مۇھەممەد ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن، يەنى ئىسلام دىنى دېگەن دىنىغا ئېتىقاد قىلىدىغان ئادەمكەن دەپ بىلدۈرىدىغان نېمە بۇ؟ بىر سىمۋول خاراكتېرلىك بىر ئىبادەت. سىمۋول خاراكتېرلىك. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىمىزنىڭكى پەرزى بۇ بەش دېگەنلىكتىن، بۇ تۆت دېگەنلىكتىن، قالغان يوق دېمەكچى ئەمەس. يەنى سىزنىڭكى ئىسلام دىنىغا كىرگەنلىكىڭىزنى بىلدۈرىدىغان ئەڭ ئاساس نېمە؟ ئىبادەت. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى بۇ ئاساس سىمۋول خاراكتېر بولغان بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا يەنە پۈتۈن نېمىلەر بار، ئىسلام دىنىمىز بۇيرۇغان مەمۇراتلىرى بار. ۋە توسقان نېمىلىرى بار، مەنھىياتلىرى بار. شۇنى ئاندىكى بىرلىكتە قىلىسىز، ئۇنىڭدىكى سىز گەدىنىڭىزگە مۇشۇ ۋاجىپچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ، گەپ بولىدۇ. شۇڭا بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم بولغىنى ناماز. بۇنى ئالدىنقى دەرسىم دەپ ئۆتۈلدى، ئەمدى كىتابى سالاتتا. ئەمدى نامازنىڭ ئۆزى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەندىن كېيىن، بۇ ئادەم ئىسلام دىنىغا كىرىش كىرمەسلىك ئۆزىنىڭ ئىختىيارى. چۈنكى ئاللا تائالا ئۇ ئادەمگە ئەقىلدىن ئىبارەت بولغان نەرسىنى بەرگەندىن كېيىن، مانا مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق جەزمەن بىر كائىناتنى يارىتىۋاتقان بىر، ياراتقان بىر كۈچ بار. مۇشۇنداق ئىدارە قىلىۋاتقان بىر كۈچ بار. كۈچنىڭكى ئۆزى جەزمەن بار، ئۇ مەۋجۇت، ئۇ بىر دېگەندىن كېيىن، بۇ ئەقىلنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېدىما؟ مانا دېدى. دېگەندىن كېيىن ئەقىل بىلەن رەسمىي قانائەت قىلىپ، ئۇندىكى بىرىنچى بولۇپ پەرز بولغان نەرسە نېمە؟ ئادا قىلىش ۋاجىپ بولغان ناماز. ئاندىن كېيىن زاكات، ئۇندىن كېيىن روزا، ئۇندىن كېيىن ھەج. بۇ تۆت نەرسىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى بىر سىمۋول خاراكتېرلىك مۇھىم ئىبادەت. بۇنى قىلغانلىقنىڭ ئۆزى قالغاننى قىلمىسا بولىدىغانلىق ئەمەس. شۇنى قالغاننى قىلىشى تېخى مۇھىم. تېخى مۇنداق ئەڭ مۇھىم. ئەخلاق، مۇئامىلات دېگەنلىك نەرسە، مانا بۇ، بىرلىشىش، ئىتتىپاقلىشىش، زۇلۇمغا قارشى تۇرۇش دېگەنلىك ھەرىكەت قىلىش كېرەك. ئىسلام دىنىنىڭ مەنپەئەتى ئۈچۈن، تەرەققىياتى ئۈچۈن ۋە ئۆزىنىڭكى نېمە كەلسە شۇنى بېرىش كېرەك. ۋاقتى كەلگەن ۋاقىتتا مېلىنى ۋە جېنىنى بېرىش كېرەك دېگەنلىك مۇشۇنداق نەرسە ئۇنىڭدىكى شۇ كەلگەن بولىدۇ. ئەمدى بۇ يەردە ساۋم، يەنى روزا دېگەننىڭكى شەرئىي مەنىسى، شەرئىي مەنىسى دېگەن، مانا بىر ئادەمنىڭكى مۇسۇلمان بولۇپ بالاغەت يەتكەندىن كېيىن، مۇئەييەن، بالاغەت يەتكەندىكى شۇ، مۇئەييەن بىر ۋاقىتتا، مۇئەييەن بىر ۋاقىتتىن، كۈندۈزى مۇئەييەن بىر ۋاقىتتىن باشلاپ، مۇئەييەن بىر ۋاقىتقىچىلىك مۇئەييەن بىر نەرسە بار. ئۇنى مەن، ئۇنى شۇ ۋاقىتقىچىلىك مۇئەييەن نەرسىلەر بار. شۇنى قىلمايدۇ، ئۇ ئادەم ئۇنىچۇ قىلمايدۇ. قىلماسلىق بىلەن بىرلىكتە، مۇشۇنداق قىلىش بىلەن بىرلىكتە بۇ ئادەم نىيەت قىلىدۇ. نىيىتىدە، مانا مۇشۇنداق قىلدىم دەيدۇ. دېگەندىن كېيىن بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى روزا، يەنى ئەرەبچە تىلدا بۇنى ساۋمچۇ دەيمىز. ئەمدى مۇئەييەن بىر ۋاقىتتا كۈندۈزنىڭ ئىچىدە دېگىنىمىز تاڭ يورۇغاندىن تارتىپ، يەنى سۈبھىنىڭكى تاڭ يورۇشنىڭ ئۆزى بۇرۇنقى نېمىلىك كىتابلاردا ئىككى دەپ ئاتىلىدۇ. بىرسى سۈبھى كازىب، يەنە بىرسى سۈبھى سادىق. بۇ يەردە سۈبھى كازىب مۇتەبەر ئەمەس. سۈبھى سادىق دەيدىغان رەسمىي بىرىنچى قېتىم ئازراق ئاق بولۇپ، شۇنداق يوقاپ كېتىپ، ئۇنىڭ ئىككىنچى قېتىم، ئاشۇنداقلا يورۇيدىغان، ئاشۇ شەرق تەرەپتىن ئادەمنىڭ قېشىدەك، ئوغاقتەك، ئاشۇنداق بىر نۇر چىقىدۇ. شۇنى ئاپقايدىڭ. قۇپقاراڭغۇ ۋاقىت. ھازىر مانا شەھەر ھاياتىدا بىلىنمەيدۇ. بۇنى ئاشۇ ئېلېكتىرىك يوق يېزىلاردا، ئاشۇ يىراق يەردە قىلساق، ئاندىن كېيىن بۇ بىلىنىدۇ. بىلىنگەندىكى شۇ ۋاقىتتىن باشلاپ، مۇئەييەن ۋاقىتتىن باشلىدۇق. مانا مۇئەييەن بىر ۋاقىتتىكى كۈن ئولتۇرغان. يەنى كۈننىڭكى توغىچى شۇنداق يەر شارىنىڭكى، مۇنداق قارىساق، توغاچ شۇنداق كىرىپ كەتتى يەرنىڭ تەكتىگە. شۇغىچىلىك بولغان ئارىلىقتا، مۇئەييەن ۋاقىت شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مۇئەييەن نەرسە بار. ئۇ قاۋۇ يېمەسلىك، ئىچمەسلىك، جىنسىي مۇناسىۋەت قىلماسلىقتىن ئىبارەت بولغان. مانا مۇشۇ نەرسە شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن نىيەت قىلىدۇ. مەن روزا تۇتتۇم دەيدۇ. چۈنكى نىيەت، ئەرەبچە تىلدا مۇتلەق بىر ئادەم بىر نەرسە يېمىگەن بولسا، شۈك تۇرغان بولسا، سوم دەيدىغان بولدۇق. ئۇنىڭدىن ئۆرپ-ئادەتتىكى نەرسىنى ئايرىش ئۈچۈن، ما دىنىي مەسىلىنىڭكى ئۆزىگە، دىنىي ئىبادەتكە كىردى دېگەنلىكى ئۈچۈن ئىسلام دىنىمىزدا نىيەت بەك مۇھىم. شۇڭا ئىننەمەل ئەمالۇ بىننىيەت دېگىنى شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ۋە ما ئۇمىرۇ ئىللا لىيەبۇدۇللاھە مۇخلىسىنە لەھۇددىن دېگەن ئايەتتىكى دېيىشى شۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئۆرپ-ئادەتتىكى مەسىلىلەرنىڭ ئۆزىدىن شەرئىي، يەنى ئىسلام دىنىدىكى ئىبادەت دېگەن، ئاللا تائالاغا قۇربەت بولىدۇ دېگەن مانىغا ئايلىنىش ئۈچۈن جەزمەن ئۇ ئادەمنىڭكى كۆڭلىدە، پىكرىدە، مۇشۇ كاللىسىدا نىيەت بولۇشى كېرەك. كاللىسىدا، قەلبىدە نىيەت بولۇشى كېرەك. ئەمدى نىيەت بولۇشتا، مەن مۇشۇنداق يېمىدىم، مۇشۇنى قىلمىدىم، ئاللا تائالا مۇشۇنداق بۇيرۇپتىكەن، پەرز بوپتىكەن، مەن شۇنى ئادا قىلىش ئۈچۈن تۇتتۇم دەيدۇ. مانا بۇنىڭ بىلەن شەرئىي مەنىدىكى روزا ۋە يەنى ئەرەبچە تىلدىكى ساۋم دېگەن گەپ بۇچۇ ۋۇجۇدقا چىقىدۇ. بۇ ۋۇجۇدقا چىقىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا روزىنىڭكى ئاساس تۆت دانە رۇكنى بار. يەنى تۆت پەرزى بار. بىرسى يېمەسلىك، ئىچمەسلىك، شۇنىڭدەك جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەسلىك، ئۆزىنىڭ ئايالى بولغان بولسا، شۇ تاڭ يورۇغان تارتىپ تاڭ، يەنى كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم نىيەت قىلىش. مۇشۇ تۆت نەرسە ئاساس. ۋە بەزى ئۆلىمالار بۇنىڭغا قوشۇپ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، بۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئادەم غەيۋەت قىلماس، يەنى ئىسلام دىنىمىز توسقان نەرسىنى قىلمايدىغان ھالەتتە بولۇش. قاۋۇ غەيۋەت قىلماسلىق، ئۇرۇشماسلىق، دەيدۇ. چۈنكى ھەدىستە بىر ئادەم غەيۋەت قىلسا روزا بۇزۇلۇپ كېتىدۇ. يەنە بىر ئادەم، يەنە بىر ھەدىستە ئەنە ئۇرۇش باشلاپ قىلىپ قالغان بولسا، مەن روزا تۇتقۇچى دېسۇن، مۇجادىلە قىلمىسۇن، ئۇرۇشمىسۇن دېگەندىكىن، ھە، ئۇرۇشۇپ قالساق روزىنىڭ تەبىئىتىگە زىت كېلىدىكەن دېگەن بۇنى قوشۇش ئارقىلىق ئاندىن كېيىن مۇشۇنداق دەيدۇ. بۇ ئەھلى زاھىر دەۋاتقان باشقا مەزھەپتىكى نېمىلەر، كىشىلەرنىڭكى نېمىسىگىچۇ قارايدۇ. ئەمدى بۇ رامزاننىڭكى ئاساسەن، بۇنى روزىنىڭكى ئاساسى نېمە؟ يولغا قويۇشتىكى ئاساسىي ھېكمەت، ئىنساننىڭكى ئۆزى مانا ھايۋانىي ۋە شەھۋانىي، شۇنىڭدەك ھايۋانىي ھەم نۇرانىي ئىككى تەرەپتىن، مەلەكىي ئىككى تەرەپتىن تەركىب تاپقان بىر مۇرەككەپ تاپقان، مۇرەككەپ بولغان بىر مەخلۇق بولغاندىكىن، مانا يىل بويى بۇ ئادەم ئۆزىنىڭكى جىسمىنى قاندۇرىمەن دەپ، ئاشۇ كېچىمۇ كۈندۈز ئۈچ ۋاق يەۋەرگەندىن كېيىن، بۇ ئادەمدە ئاپتوماتىك ھالەتتە نېمە بولىدىغان گەپ؟ ھايۋانىي قۇۋۋەت ئاشىدىغان گەپ. ھايۋانىي قۇۋۋەت ئاشقان بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن روھىي قۇۋۋەت، مەنىۋى، مەلەكىي قۇۋۋەتنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، مانا ئۇنىڭدا مەلۇم بىر مۇددەت يېمىگەندىن كېيىن، بىر ئادەم يېگەندىن كېيىن، ئۇ چاغدا ھايۋانىي قۇۋۋەت ئاشىدۇ. يەنى شەھۋەت، ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق تاجاۋۇز، زىنا، ئاشۇنداق ئىشنىڭكى پەيدا بولۇشى مانا بۇ سەۋەبتىن بولدى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى كونترول قىلىپ، ئىككىسى تەڭپۇڭلۇق ھالەتكە ئەكەلسۇن دەپ، ئاللا تائالا بۇ رامىزاندىن ئىبارەت بولغان. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ روزا تۇتۇشنىڭ ئۆزى ھەم جاپا مۇشەققەت بولغاندىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ قىش كۈنلەر ھەم ئىسسىق يەرنىڭكى ئۆزىدە بۇ ئارقىلىق مانا ئاچارچىلىقنى، مانا مۇشۇ ئاچ بولۇشنى بىر نېمە قىلسۇن، تېتىسۇن. تېتىش ئارقىلىق ئۆزىنىڭكى نەپسىنى بۇنىڭدىن نېمە قىلسۇن، ئۇنىڭدا چېنىقتۇرۇپ، بۇ ئارقىلىق ئۆزىنىڭ نەپسىنى ھەر قانداق، مانا مۇشۇنداق، چىدىماس، سەبرى قىلالماس دەيدىغان بۇنداق بىر نەرسە ئۈچۈن نەپسىنى پاكىزلىسۇن دېگەن ھېكمەتنىڭكى سەۋەبىدىن ۋە ئۇنىڭدىن باشقا جىق نېمىلەر بار، ھېكمەتلەر بار ھەدىستىن دەيدۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن نېمە قىلىنغان؟ مانا پەرزچۇ قىلىنغان. ئەمدى بۇنىڭكى پەرز قىلىنىشى ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى دەپچۇ قارايدۇ رامىزاندىكى مۇشۇ ئۇھۇدنىڭكى ئۇرۇشىدىن يېنىپ كېلىش، يېنىپ كېلىشنىڭكى جەريانىدا شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇ ھېلىقى يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ ئىمام بۇخارىي كەلتۈرىدۇ. بۇ ياكى بولمايدۇ يەنە بىر ئايەت. مانا مۇشۇ ئايەتنى چۈشۈش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ سۈرە مەدەنىي سۈرە بولدى، سۈرە مۇشۇ بەقەرىنىڭكى ئۆزى. ئاندا بولغاندىكىن رامىزاندىكى پەرز بولۇشى ھىجرەتتىن بۇرۇن ئەمەس، ھىجرەتتىن كېيىن تارىخىي ھىجرىينىڭكى ئىككىنچى يىلى. ئىككىنچى يىلىنى بولغان ئۇ پەرز بولغان دەپ نېمە قىلىمىز، بۇنى قارايمىز. ئاندا بولغاندىن كېيىن بىز رامىزان، روزا دېگەن گەپنى مانا مۇشۇ تارىخىنى قانداق پەرز بولغان دېگەن بۇ گەپنى بىلىشىمىز كېرەك. ئەمدى يەنە بىر گەپ، روزىنىڭكى ئۆزى رامىزان پەرز بولۇشتىن بۇرۇن باشقا بىر روزا بارمىتى، يوقمىتى؟ مانا بۇ ئايەتتە يەنى بىزدىن باشقا، باشقا ئۈممەتلەرگىمۇ روزا تۇتۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىبادەت پەرزمىتى؟ پەرزتى. چۈنكى قۇرئانى كەرىمدە، مانا ھازىر ئوقۇيمىز، كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم. سىلىنىڭكى ئالدىڭلاردا روزىنىڭكى ئۆزىنى تۇتۇشنى ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزى پەرز قىلىنغان. ئاندا بولغاندىكىن بىزدىن ئىلگەركى ئۈممەت ناسارا، يەھۇدىي ۋە ئۇنىڭدىن باشقا ھەر بىر پەيغەمبەرلەر ئۆتكەن بولسا، كەلگەن بولسا، شۇ پەيغەمبەرلەرنىڭكى ئۈممەتلىرىگە مۇشۇ نېمە قىلغان؟ روزا پەرز قىلىنغان. ئەمدى روزا پەرز قىلغان بولغاندىكىن، بۇنىڭكى ئەمدى ئاساس روزىنىڭكى نەدىن باشلاپ، نەدە ئۇ مەلۇم. ئەمدى بەزى جەھەتتە شەرىئەت تەرەپتە ئوخشىمايدۇ. شۇنىڭدەك بىر ئايمۇ، 20 كۈنمۇ، 10 كۈنمۇ دېگەنلىكتە بۇ ئاساس نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىماي ئۇنى كېيىن ئاندىن كېيىن، پەيغەمبەر ئۆلۈپ، مۇشۇ كەتكەندىكى، ئۆلگەندىكى بىر مۇددەتتىن كېيىن بۇنىڭ ئەگەشكۈچىلىرى بۇ رامىزان روزىنىڭ ئۆزىنى ئاساس جەھەتتىن ئۆزگەرتىۋاتقان. مەسىلەن، ناسارا، خىرىستىيانلار ئاشتاقچۇ قىلىۋاتقان. ھەم ۋاقتىنى ئۆزگەرتىۋاتتى، كۈن سانىنى ئۆزگەرتىپ، بىر ئاي قىلىدىغانلىرىنى بىر كۈن، مەسىلەن، يازدا كېلىپ قالسا، ئۇ يازدا كېلىپ قالغان روزىنىڭ ئۆزىنى، ۋە بىز ئېغىر كېلىدىكەن دەپ، ئۆزىنىڭكى مىلادىي كالېندار بويىچە ھېسابلاپ، شۇنىڭ بىلەن ئاپىرىپلا، ئاندىن كېيىن ئاش قىشقا ئەكىپ قويدى. بۇ مۇشۇنداق ئۆزگەرتىۋاتتى بۇلار. ئۇنىڭدىن باشقا، يەھۇدىيلارمۇ شۇ. مۇشۇنداق قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن رامىزاننىڭكى پەرز قىلىشتىكى جەريانى بىزگە ئەمەس، ئىلگەركى ئۈممەتلەرگىمۇ شۇ پەرز بولغان دەپ نېمە قىلىمىز؟ بۇنىڭدا قارايمىز. بابۇ ۋۇجۇبى سەۋمى رامىزان. مانا بۇ باب رامىزان دېگەن، رامىزان ئايدا تۇتۇلىدىغان روزىدىكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر دەيدۇ. مانا ئالدى بىلەن رامىزاننىڭكى، يەنى قىلىدىغان ئىبادەتنىڭكى رەسمىي پەرزمۇ، پەرز ئەمەس ئىكەنلىكىنى بۇنى بىلىش كېرەك. بۇنىڭكى پەرز ئىكەنلىكىنى مانا ئالدى بىلەن نېمە بەلگىلەيدۇ؟ قۇرئانى كەرىمدىكى ئايەت. كەسكىن، ئاشۇ، شۇ نەرسە قەتئىي قىلمىساڭ بولمايدۇ دەپ، بۇنىڭكى ھېچقانداق ئىككىنچى بىر نەرسىگە، بىر مەنىگە يا بىر خىل ئەھۋالغا ئېھتىمالى يوق بولغان بىر خىل بۇيرۇق سۆزچۇ كېلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى پەرز ئىكەنلىكى بۇ يەردىچۇ سابىت بولىدۇ. ئەگەر قۇرئانى كەرىمدە باركەن دەپ، ھەر قانداق بۇيرۇقنىڭكى ھەممىسى ئۇ پەرزنىچۇ بىلدۈرمەيدۇ. بۇ ھەممىمىزگە مەلۇم. بولمىسا بۇيرۇق جىق، ئۇ ھەممىسى بىلدۈرمەيدۇ. بۇنىڭكى پەرز ئىكەنلىكى قۇرئانى كەرىمنىڭكى ئايەت. مانا، قۇرئانى كەرىمدىكى ئايەتلەر سابىت بولىدۇ. پەرز دېگەن، ئۇنى قەتئىي قىلمىسا بولمايدۇ دېگەن نېمە؟ بىر مۇئمىن مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. بۇ قۇرئاننىڭ ئايەتلىرى سابىت بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈننىتى بىلەن سابىت بولغىنى پەرزدىن كېيىن ۋاجىپ ياكى بولمايدۇ سۈننەت ئەھۋاللارنىچۇ بۇنى تەسبىتچۇ قىلىدۇ، بۇنى ئىسپاتلايدۇ، بۇنى بەلگىلەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدە روزا تۇتۇش توغرۇلۇق ئايەت قايسى ئايەت بولاتتى دېسە، ئىمام بۇخارىي دەيدۇ، يەنى ئاللا تائالانىڭكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇتىبە ئەلەيكۇمۇس سىيامۇ كەما كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم لەئەللەكۇم تەتتەقۇن دەيدۇ. مانا مۇشۇ ئايەتنىڭكى ئاللانىڭ سۆزىنىڭكى بابىدۇر دەپ، ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە، مانا بۇ رامىزاننىڭكى پەرز بولۇشىدىكى سابىت قىلغان ئايەت بۇ ئايەت دەيدۇ. لېكىن باشقا ئالىملىرىمىز رامىزاننىڭكى سابىت بولۇشى، فەمەن شەھىدە مىنكۇمۇش شەھرە فەليەسۇمھۇ دېگەن ئايەت بىلەن سابىت بولغان دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىلگەركى ئۈممەتنىڭكى ئۆزىدە روزا پەرز بولغانمۇ؟ پەرز بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا پەيغەمبەر بولۇشتىكى ئالدىدا روزىچۇ تۇتتى. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رامىزاننىڭكى روزا پەرز بولۇشتىكى ئالدىدىمۇ، مانا باشقا روزا تۇتۇپ، ھەتتاكى ئەشۇرا كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇش پەرزتى. مانا بۇ پەرز بولغان بۇ ئىبادەتنىڭ ئۆزى رامىزاندىكى تۇتقان ئايەت چۈشكەندىن كېيىن ئۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، مانا تۆۋەندە كېلىدۇ. ئۇنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئاشۇرا كۈنى، يەنى مۇھەررەمنىڭكى 10-كۈنى تۇتىدىغان روزىدىكى ئۆزىنى ئايەت چۈشكەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئىختىيار قىلغان ئادەم تۇتسۇن، ئىختىيار قىلمىغان ئادەم تۇتسىمۇچۇ بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلغان؟ بەرگەنكەن. دەيمىز ئەمدى. ئەمدى ما ئايەتتە ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، رامىزاننىڭكى پەرز بولۇشى مۇشۇ ئايەتتە سابىت بولغان. ئاللا نېمە دەيدۇ بۇ ئايەتتە؟ ئەي ئىمان ئېيتقان كىشىلەر، مەن مۇئمىن دېگەن كىشىلەر، سىلەرگە روزا تۇتۇش پەرز قىلىندى، يەنى پۈتۈلدى. لەۋھۇل مەھپۇزدا ئۇنى پۈتۈپ بولدۇق، يەنى ئۇنى پەرز قىلىپ بولدۇق. پەرز قىلىندى دېگەن مەجھۇل، ئۇنىڭكى پائىلى كىم؟ ئاللا. يەنى ئاللا سىلىگە روزا تۇتۇشنىكى ئۆزىنى نېمە قىلدى؟ پەرز قىلدى، دېدى. قانداقكى سىلىنىڭكى ئالدىڭدا ئۆتكەن كىشىلەرگە پەرز قىلغاندەك، پەرز قىلىنغاندەك، رامىزاننىڭكى ئۆزى سىلىگە پەرز قىلىندى. نېمىشقا؟ ھېكمەت، لەئەللەكۇم تەتتەقۇن. يەنى سىلەر تەقۋا كىشىچۇ بولۇشۇڭلار ئۈچۈن. مانا روزا تۇتۇشنىڭ ئۆزى ئىنساننى تەقۋالىققا ئاپىرىدۇ، ۋەسىلە. ئۇنداق بولغاندىكىن بىز ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بىر مۇئمىن، مۇسۇلمان بولۇشىمىز ئۈچۈن جەزمەن روزىنىڭكى ئۆزىنى، مانا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇن ھالەتتە تۇتساق، رەسمىي تەقۋالىق مەرتىۋىسىگە شۇ يېتىمىز. مانا بۇنى قىلىش ئارقىلىق بىز تەقۋالىقنىڭكى نەتىجىسىدە ئاندىن كېيىن، تەقۋا دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى تەقۋا دېگەن ئۆزىنىڭكى ئاللا تائالا ئۆزىگە، ئاللا تائالانىڭكى غەزىپى ۋە ئازابى كېلىشىدىن ئۇ ئادەم ئۆزىنى ساقلاپ قالدى، قالقان قىلدى دېگەن گەپ. يەنى روزا تۇتۇش ئارقىلىق ئاللا تائالادىن كېلىدىغان غەزەپ ياكى بولمايدۇ ئاللا تائالانىڭكى، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا دوزاختىن ئىبارەت بولغان بۇ تەييارلاپ قويغان جايغا كىرىشتە بىزنى روزا تۇتۇش ئارقىلىق بىزنى نېمە قىلىپ قالىدۇ؟ ساقلاپچۇ قالىدۇ. بۇنى ئۇ نېمە؟ ۋەسىلە دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئىمام بۇخارىينىڭكى ئەمدى ما ئايەتنىڭكى ئۆزىدە سىلىگە رامىزان پەرز قىلىندى دېگەندىن كېيىن، بۇ روزا تۇتۇش پەرز قىلىندى دېدى. بۇ ئايەت مۇبھەم. بۇ ئايەت قانداق مۇبھەم؟ سىلىگە روزا تۇتۇش پەرز قىلىندى دېگەن گەپ، روزا دېگەن قانداق نەرسە؟ قايسى ۋاقىت تۇتىدۇ؟ كېچىمۇ، كۈندۈزمۇ؟ قايسى ئاي؟ بۇ مۇبھەم. ئەمدى ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئايەت ئىمام بۇخارىينىڭ دېيىشىچە، ھازىر ئوقۇغان، فەمەن شەھىدە مىنكۇمۇش شەھرە فەليەسۇم دېگەندىن كېيىن، ھە، بۇ ئاي، بۇ روزىنىڭ ئۆزى، مانا، ئايدا تۇتىدىكەنمىز، بىر ئايلىق بىر ئادەمكى، فەمەن شەھىدە مىنكۇم شەھر. بىر ئادەم مەن ئايغا ھازىر بولسا، يەنى بىر ئاي كەلگەن بولسا، مەن ئۇ ئادەم روزا تۇتسۇن دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ ئۆزى ما مۇبەن بولغان يا ھەپتىمۇ يا كۈنمۇ ياكى يىلمۇ دېگەنلىك بۇ ئايەتنىڭ ئۆزى ئايدا تۇتىدىكەنمىز، بىر ئايدىن ئىبارەت بولكەن دېدى. بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنىچۇ بايانچۇ قىلىپ بەردى. بۇنى بايان قىلىپ بەرگەندىكى بۇ ئاي قايسى ئاي؟ بۇ ئاي قايسى ئاي دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئاينىڭكى رامزان ئاي ئىكەنلىكىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شەھرۇ رامزانە لەزى ئۇنزىلە فىھىل قۇرئان دېگەن مۇشۇ ئايەتچۇ بايان قىلىپ بەردى. يەنى رامزان ئېيى شۇنداق بىر ئايكى، ئۇ ئايدا مۇبارەك قۇرئانى كەرىم چۈشكەن ئاي دەپ ئۇنى مەدھىيەلەپ دېدى. ھە، ئۇنداق بولغاندىكىن، ئاي دېگەن گەپنىڭ ئۆزى رامزان ئېيى ئىكەن دېگەن گەپ بۇ يەردە چىقتى. چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشتاق تەرتىپلەر بولدى. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سۆزى ۋە ئۆزىنىڭكى قىلىقى ئارقىلىق بۇ يەردە روزىنىڭكى، مانا، مەلۇم بىر ئايدا بولسىمۇ، رامزان ئاي دەپ قۇرئانى كەرىم، ئەنە، رامزان ئايدا تۇتۇڭ دېگەن گەپ يوق. لېكىن بۇ ئۇلۇغ ئاي دېگەندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام رامزاننىڭكى روزىنىڭكى ئۆزىنى، مانا، ھىجرىينىڭكى 9-ئاي بولغان رامزان ئايدا تۇتۇلىدىكەن دەپ، تۇتىمىز دەپ ئۆزى بۇيرۇپ ۋە ئۆزى شۇ ئايلاردا تۇتۇپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىپ بەردى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بايانچۇ قىلىپ بەردى. بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنى بايان قىلىپ بەردى. بايان قىلىپ بېرىپ، شۇڭا رامزان ئاينىڭكى ئۆزى، مانا، روزىنىڭكى ئۆزىنى رامزان ئايدا تۇتىمىز. رامزان ئايدا تۇتۇپ، بۇ ئاينىڭ ئۆزى بەزىدە 29، بەزىدە 30 بولىدۇ. مانا بۇ ئاينىڭ ئۆزىدە، مانا ھىلال ئاي كۆرگەن ۋاقتى تۇتۇڭلار. مانا كۈن ئولتۇرغان ۋاقتىدا ئاغزىڭنى ئېچىڭلار دېگەن مۇشۇنداق نېمە قىلدى؟ ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ سۆزى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنى بايان قىلىپ بەردى. ئەمدى كۈندۈزى، مانا، كۈندۈزى تۇتىمىز، كېچىسى قىلمايمىز دېگەن ۋاقتىدا، بۇرۇن كېچىسى، مانا، ھېچقانداق ئەر-ئايال تالىشىش قىلماسلىق نېمە ئىدى؟ ئۇنداق بولغاندىكىن يەنە باشقا ئايەت چۈشۈش ئارقىلىق، فەلئانە باشىرۇھۇننە نېمە دېگەن ئايەتتە، مانا سىلەر ئۆزۈڭ ئاياللىرىڭنى، مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەپەللاھۇ ئەنكۇم. ئاللا تائالا سىزگە ئەپۇ قىلدى. مۇشۇ ۋاقىتتا ئاياللار بولۇپ قالسا، مانا جىنسىي مۇناسىۋەت قىلساڭ بولىدۇ. نېمە دەيدۇ ئاندىن كېيىن ئاللا تائالا؟ كۇلۇ ۋەشرەبۇ ھەتتا مانا يەڭلار ۋە ئىچىڭلار، مانا يەڭلار نېمىگىچىلىك؟ ئاش پەجىردىن باشلاپ كۈن ئولتۇرغۇچە يەڭلار دېگەن ئايەت چۈشتى. دېگەندىكى بۇنى بايان قىلىپ بەردى. بۇنى رامزان ئايىدا بولىدىكەن دېگەننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە ھەدىسى ئارقىلىق ئېنىق قىلىپچۇ، بەكىتىپچۇ بەردى. مانا بۇ رامزاننىڭ پەرز بولۇشىچۇ، مانا مۇشۇ. ئەمدى بىر ئادەم قوپۇپ، ھەدىسقا ئاساسلانمايمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزى رامزان ئايدىن، روزىدىن ئىبارەت بولغان بۇ پەرز ئىبادەتنى قانداق دەپ چۈشىنىدۇ؟ قايسى ئايدا تۇتىدۇ؟ مەسىلەن، بۇ يەردە روزىنىڭكى ئۆزى پەرز قىلىندى دېدى ئايەتنىڭ. ئاي ھازىر بولغان ۋاقىتتا ئاي قايسى ئاي؟ مەسىلەن، ھەدىسى بىر ئادەم، ھېچقانداق بىر ئوقۇمىغان بىر ئادەمگە ئاپىرىپ قۇرئاننى بىر چۈشىنىڭ دەپ باققىلى، قېنى، قانداق چۈشىنىدۇ؟ ھە، ماقۇل. ۋاي، شەھرۇ رامزان ئەللەزى ئۇنزىلە فىھىل قۇرئان. قۇرئان چۈشكەن بىر ئايەت، ئاينىڭكى ئۆزى رامزان ئايكەن، مۇبارەك ئايكەن دېسە، ئۇ ئايدا رامزاننى شۇ ئاي تۇتۇڭ دەپ بارمۇ بۇ ئايەتتە؟ ئىككىسى ئايرىم-ئايرىم بار، باشقا يەردە كېلىدۇ. قانداق قىلىدۇ؟ بۇنىڭكى ئەمدى ئاساس، مانا مۇشۇنداق، مانا ئىختىلاپ بولغان، مۇشۇنداق بىر، يەنى ئادەم ئەقىلگىمۇ ئەمدى ھېچقانداق سىغمايدىغان مۇشۇنداق گەپنى كۆتۈرۈپ كېلىكلىك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە قۇتەيبە ئىبن سەئىد، دېدى ئۇ قۇتەيبە. ھەدىس بايان قىلىپ ئىسمائىل ئىبن جەپەر، بۇ ئادەم بولسا ئەبۇ سۇھەيلدىن، ئەبۇ سۇھەيل بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا تەلھەت ئىبن ئۇبەيدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى جەزمەن بىر ئارابىي بىر ئادەم كەلدى، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا. مانا كەلدىكى بېشى چوگۇك. ساي. بېشى چوگۇك بولغان چاغنى بولغان بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، ئەخبىرنى، خەۋەر بەرسە ماڭا، نېمە پەرز قىلدى ئاللا تائالا ماڭا نامازدى. ئەمدى نامازنىڭ پەرز قىلغانلىقىنى مەن بىلىمەن. ھەر خىل ناماز بار. شۇنىڭكى ئىچىدىن قايسى نامازنىڭكى ئۆزىنى، قانداق نامازنى مېنىڭ ئۈستۈمگە ئۇ قىلمىسا، مەن مۇئمىن مۇسۇلمان بولغاندىكىن قەتئىي بولمايدىغان قىلىپ مۇشتاقچۇ قىلدى. بۇنى دەپ بەرسىلە، دېدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرىدا، كىتابۇل ئىلم ۋە ھاكازا كىتاب سالات ئوقۇلدى. ئەمدى بۇ كەلگەن ئادەمنىڭ ئۆزى ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شەرق تەرىپىدە بولغان نەجد، يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قەبىلە؟ شۇ قەبىلىدىن شۇ ۋاقىت ئۆزىدە بىر قانچە ئادەمنىڭ ئۆزى ھېلىقى ئۆمەك بولۇپ كەلگەن. يا شۇ يا ئەمەس دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ. رەبىيە قەبىلىسى دېگەن. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەش ۋاق ناماز دېدى. نامازنىڭ ئىچىدە بەش ۋاق. بەش ۋاق نامازنىڭ ئۆزىدە ئاللا تائالا ساڭا پەرز قىلدى دېدى. ئەمدى سالاۋاتۇل خەمس. ئەمدى ئاللا تائالا بىر ئادەمگە، مۆمىن، مۇسۇلمان بولسا، ئەر ئايال بولسا، بالاغەت يەتكەندىن كېيىن ئىسلام دىنىغا كىرگەن بولسا، مەن مۇسۇلمان دېگەن بولسا، مانا بىر كېچە كۈندۈزنىڭ ئۆزىدە بەش ۋاق نامازنى ئوقۇشنىڭكى ئۆزى نېمە؟ پەرز. بەش ۋاق دېگەن گەپ، بەش ۋاق، بەش ۋاقىتتا ئوقۇيسىز. مۇئەييەن بىر، ھەر نامازنىڭ بىر ۋاقتى بار. شۇ ۋاقىتتا ئوقۇيسىز ئۇ نامازنى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ بەش ۋاق نامازنىڭكى پەرز بولۇشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى ئارقىلىق، شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە بەش ۋاق نامازنى ئوقۇيدىغانغا ئايەتچۇ بار. ئوپئوچۇق بولمىسىمۇ، ئۇنىڭغا ئىشارەتەنچۇ بار. بىز بۇنى كىتابى سالاتنىڭكى بېشىدا ھەر بىر نامازنىڭكى، مەسىلەن، بامدات، مانا ما ئايەتنىڭكى سەۋەبى بىلەن پەرز بولغان دېگەننىڭ ئۈستىدە توختالدۇق. شۇنىڭدەك پېشىننى ما ئايەتنىڭ سەۋەبى بىلەن، ئەسىرنى ما ئايەتنىڭكى، ھەم نامازشەمنى ھەم خۇپتەننى ما ئايەتنىڭكى سەۋەبى بىلەن بىز پەرز بولدى، پەرز بولدى دېدۇق. بۇنىڭغا قارىتا قۇرئانى كەرىمدە مانا ۋەسەببىھۇ بۇكرەتەن ۋە ئەشىييە، سەببىھۇ بۇكرەتەن ۋە ئەشىييە ۋە ئۇنىڭدىن باشقا قەبلە تۇلۇئىش شەمس ۋە قەبلەل غۇرۇب دېگەن ئايەتلەر بار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە، دېمەك، ئاش ئايەتنىڭ سەۋەبى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشكەندىكى بۇ ئايەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەش ۋاق نامازنىڭ ئۆزىنى مۇشۇ ۋاقىتتا ئوقۇيمىز دەپ بەكەتتى ھەم نامازنىڭكى بەش ۋاق پەرز بولۇشىدىكى ئۆزى، بەش ۋاق پەرز بولۇشى، مانا ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ دەرگاھىغا كۆچۈرۈپ ئەچىقىپ بۇ يەردە شۇ پەرز بولغان. لېكىن ۋاقىتنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئايەت ئارقىلىق ئۆزى مانا بايان قىلغۇچى بولغاندىن كېيىن، ئاللا تائالانىڭكى مانا بامدات ناماز، مانا پېشىن، ئەسىر، نامازشام، خۇپتەن دەپ مۇشۇ نامازنىڭكى مۇشۇ ۋاقىتتا ئوقۇيمىز دېگەنلىكنىڭكى ئۆزىنى ئاشۇنداق قۇرئانى كەرىمدە ئىشارەتەن بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق مانا ساھابىلارغا مۇئەييەن بۇنى دەپ ئۆگەتتى. ھەم ئۆزى شۇ قىلدى جامائەتكە ئىمام بولۇپ. ئۇنىڭدىكى ساھابىنىڭ ئۆزى تابىئىن، تابىئىنلارچۇ تەبىئىي تابىئىن، تەبىئىي تابىئىنلار بولسا ئۇنىڭدىكى كىشىلەرگە، ئۇنىڭدىكى كىشىلەر ئاندىن كېيىن مۇھەددىس ئالىملىرىمىز بولغان ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام بۇخارىيدىن بۇرۇن مانا ھەدىس كىتابلىرىنى يازغان، مەسىلەن، ئىمام مالىك، مۇۋەتتا ئىمام مالىك، مۇسنەد ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا كىتابلار بۇنىچۇ يازدى. يازغاندىكى ئاندىن كېيىن بۇ شۇ ئايەتنىڭكى ئۆزىنى مانا نامازنى قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە، قايسى نامازنىڭ ئۆزىدە بايان قىلىپ بېرىشنى بۇ ھەدىستە بايان قىلىندى. بايان قىلغاندىكىن بىز مۇشتاق نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ھازىر ئەمدى بۇنى كۆرمەي، بۇنى ئۇقماي ئاپىرىپ، نامازنىڭكى ئۆزى، نامازنىڭكى ئۆزى ئۈچ ۋاق، قۇرئانى كەرىمدە ئۈچ ۋاق دەپ ھېچبىر ئالاقىسى يوق بىر ئايەتنى ئەكېلىش ئارقىلىق بۇنداق دېيىشنىڭ ئۆزىچۇ توغرىچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، ئىللا ئەن تەتەۋۋە شەيئەن. لېكىن سەن تەتەۋۋۇ قىلىپ قالساڭ بىردە بىر نەرسىنى، يەنى نېمىدىن؟ نامازدىن. ئەمدى سېنىڭ گەدىنىگە بەش ۋاق ناماز ئوقۇش پەرز. لېكىن ئۇنىڭدىن باشقا بىردە بىر نامازنى ئوقۇپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەرز ئەمەس. بۇ نېمە؟ تەتەۋۋۇ. تەتەۋۋۇ دېگەننىڭكى ئۆزىدىن بۇ يەردە ئام. يەنى بىزدىكى شەرئىي مەنىسىدىكى تەتەۋۋۇچۇ ئەمەس. بۇ نېمە؟ پەرزدىن باشقا بولغان ئەمەللەرنىڭكى ئۆزىدە بۇ يەردە تەتەۋۋۇ دېيىشلىك. ئۇنداق بولغاندىكى بۇنىڭ ئىچىدە ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب ھەم نەپلە دەۋاتقان، ئۇنىڭ ئىچىگە كىرمەيدىغان ھەم نەپلىنىڭكى ئۆزى ھەم سۈننەتنى ئۆزىگە ئالىدۇ دەپ قارىلىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ مانا تەتەۋۋۇ دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن سۈننەتنىڭكى، مۇستەھەبنىڭكى، مانا بەش ۋاق نامازنىڭكى ئالدى ئارقىدا ئوقۇيدىغان سۈننەتى راتىبىنىڭكى مانا سۈننەت بولۇشتىكى سەۋەبى مانا مۇشۇ ھەدىسنىڭ سەۋەبىدىن بولغان. ئەمدى ۋىتىر نامىزى. ۋىتىر نامىزىنىڭ ئۆزىنى ھەم تەتەۋۋۇ دېيىلىدۇ. چۈنكى پەرزدىن غەيرى بولغاندىكىن. بۇنىڭكى ۋاجىپ دەپ قارىدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە، قالغانلار سۈننەت يا سۈننەت مۇئەككەدە دەيدۇ. ئەمدى ۋاجىپ دېگەن ئەمەلنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتى ئارقىلىق، سۆزى ئارقىلىق سابىت بولىدۇ. بۇنىڭكى سۈننەت ئارقىلىق سابىت بولغىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىدا قەتئىي تەرك ئەتمەي، مانا قىلغان ئىش بولغان بولسا، بۇنى ۋاجىپ ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. بۇ مەسىلەن ئىككى بايرام نامىزى، شۇنداق ۋىتىر نامىزى مانا ئۆزىنىڭكى ھاياتىدا بۇنى تەرك ئەتمىگەن رىۋايەتلەردە. ئۇنىڭدىكى ئۇ ئادەم دېدىكى، خەۋەر بەرگىنسەن ماڭا، ئانداق بىر نېمەسىكى ئاللا تائالا ماڭا رامىزاندىن، روزىدىن پەرز قىلدى. روزىنىڭ ئىچىدە پەرز قىلغان نەرسە ماڭا دەپ بەرگىن. چۈنكى بۇ ئادەم يېڭىدىن كەلگەن ئادەم، يېڭى مۇسۇلمان بولغان. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شەھرۇ رامىزان، رامىزان ئېيىدا روزا تۇتۇش دېدى. ئەمدى رامىزان ئېيى ھىجرىينىڭكى 9-ئاي. مانا مۇھەررەم ئاي بىرىنچى ئايدىن باشلىنىدۇ. مۇھەررەم ئاي. ئاندىن كېيىن رەبىئۇل ئەۋۋەل، رەبىئۇل سانى، جۇمادىل ئۇلا، جۇمادىل ئۇخرا. ئاندىن كېيىن رەجەب، مانا رەجەب، شابان، شابان دەيمىز. ئاندىن كېيىن رامىزان، شاۋۋال، زۇلقەدە، زۇلھىججە دېگەن مۇشۇ نېمە ئاي بولىدۇ ئەمدى. يەنى مۇھەررەم، رەبىئۇل ئەۋۋەل، رەبىئۇل سانى، جۇمادىل ئۇلا، جۇمادىل ئۇخرا، ئاندىن كېيىن، رەجەب، شابان، ئاندىن كېيىن، رامىزان. رامىزان بولىدۇ. شاۋۋال، رامىزاندىن كېيىن زۇلقەدە، زۇلھىججە. مانا مۇشۇ ئاينىڭكى، 12 ئاينىڭكى، مانا 9-ئاي بولغان رامىزان ئايدا ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تۇتىمىز. بىزدىكى ئىبادەتنىڭ كۆپىنچىسى مىلادىي ئەمەس، ھىجرىي، قەمەرىي ئاي بىلەن ماڭىدۇ ئىبادەتنىڭ ھەممىسى. ھىجرىي ئاي، قەمەرىي ئاي ھېساب ئەمەس بىزنىڭكىدە. يوق ئۇ ھېساب. رامىزان بولسۇن، روزا، زاكات بولسۇن، ھەج بولسۇن، ھەممىسى ئاسماندىكى ئاينىڭكى ھېسابىدا بولىدۇ. بۇ ھىجرەت، يەنى ھىجرىي ئاي بىلەن. يەنى شۇ. بۇنى ئوقۇشىمىز كېرەك، ھىجرەت، ھىجرىي ئاينىڭكى قايسى ئايدا بىز دېگەنلىكىنى. بۇ مۇھىم. ھەج ئىبادەت، زاكات، رامىزان، بۇنىڭ بىلەن سابىت بولىدۇ. شۇنىڭ بىلەن، لېكىن شۇكى، نەپلى قىلغايسەن، نەپلى روزا تۇتقايسەن، بىردە بىر شەيئىنى. ئۇنىڭدىن باش پەرز بولغان باشقا رامىزاننىڭ ئۆزىنى، ئەگەر مەن نەپلى تۇتۇپ، روزا تۇتسام بولدى دېسەم، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ۋاجىپ بولغان، سۈننەت بولغان، مۇشۇنداق روزىچۇ بار. ئۇچۇ بار. سېنىڭ گەدىنىڭگە قىلمىساڭ قەتئىي بولمايدىغىنى رامىزان ئايىنىڭ ئىچىدە 30 كۈن يا 24 كۈن، 29 كۈن روزا تۇتۇشتىن ئىبارەت شۇ، شۇ دېدى. ئاندىن كېيىن دېدى شۇ ھېلىقى تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ئۇ كىشىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسلام دىنىمىزدىكى شەرىئەتلىرىنى. يەنى ئىسلام دىنىمىز شەرىئەتلىرى قاۋۇل. ما يەردە ئەمدى زاكات ياكى ھەجنىڭ گېپىنى قىلماي. چۈنكى ناماز، زادى ئۇ بەش ۋاق ناماز ئۇ ئاساسىي ئوقۇدۇ. ئۇنىڭكى رامزان ئادەتتىكى ئانچە نېمە ئەمەس، تەس ئەمەس. ئەمما زاكات بىلەن ھەجنىڭكى مۇشۇ ئەھكاملىرى بىلمەك تەس. ئەمدى زاكاتنىڭ ئۆزى بىلەن ئالدىن دېگىنىمىزدەك، قۇرئانى كەرىم سابىت بولسۇن، ئۇنىڭكى تەپسىلاتى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق بۇنى نېمە قىلغان، بايان قىلىپ ئۈممەتكە شۇ بىلدۈرگەن، ئۈممەتكە شۇ ئۇقتۇرغان، تەلىم بەرگەن. بۇ نېمە ئۇ؟ ئەھكامنىڭ ھەممىسى ئىسلام دىنى شەرىئەت دەيدۇ. شۇنىڭدەك ھەجنىڭ ئۆزىنى، ھەجنى مانا ئالدىنقى بابلىدا ئوقۇدۇق. نەچچە كۈن ئوقۇدۇق، بىر ئايدىن ئېشىپ كەتتى. مانا ئاياغ بارسىز، مايا قىلىسىز، بولمىسا ھەجنىڭكى پەرزى ئىككى. تاۋاپ ھىپازەت، يەنە بىرسى نېمە؟ ئەرەپات. شۇنى قىلسا ھەج تۈگەيدۇ. لېكىن ئۇنىڭكى ئالدى كەينىلىرىدە قىلىدىغان ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب ۋە قىلىشقا بولمايدىغان بىر مۇنچە ئىشلار بار. مانا بۇ نېمە؟ ئەھكام. بۇ ئەھكام بولۇپ بىزنىڭ دىنىمىزدا شەرىئەت دەيدۇ. شەرىئەت ئەھكام دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭكى ھەر بىر مۆمىن مۇسۇلمان ئۆزىنىڭ كۈندىلىك ئىبادەتنىڭ ئۆزىنى ھەر بىرسىدە قىلىدىغان، كۈندىلىك قىلىش كەلگەن بولسا ياكى ئايلىق يا يىلدا بىر قاتار كېلىدىغان، مۇشۇنى ھەر بىرى تەپسىلىي قىلىدىغان نېمىلەر بولغان؟ مانا ئىبادەتلەر دېگەن شۇ مەنىدە بولىدۇ شەرىئەت دېگەن. شۇڭا مايا تەلھەت ئىبن ئۇبەيدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇ ئادەمگە ئىسلام شەرىئىتىنى مۇشۇنداق قىلدى دېگىنى، يەنى زاكاتنى، ھەجنىڭكى پۈتۈن ئەھكاملىرى ھەممىنى نېمە قىلدى؟ مۇشۇنداق قىلسا بولىدۇ، بولمايدۇ دېگەننىڭ ھەممىنى مۇشۇنداق شۇ ئۆگەتتى. زاكاتنىڭ ئۆزىدە مېنىڭ 200 دىرھەم كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە 5 دىرھەم بەرسەم، 20 مىسقال ئالتۇن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى يېرىم مىسقال بەرسەم، قويۇڭ كەلگەن ۋاقتىدا ئەڭ تۆۋەن 40 قوي بولغان ۋاقتىدا بىر قوي 120 چېرەك، 30 دانە كالا بولغان بولسا بىر دانە كالا، بەش دانە تۆگە بولغان بولسا بىر دانە قوي دېگەنلىدەك مۇشۇ شەرىئەت ئەھكام بولىدۇ. مەن مۇشۇنى نېمە قىلدى دەيدۇ ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئۇقتۇردى شۇ دەيدۇ. مانا مۇشۇنداق ئۇقتۇرۇش بىلەن ئىمام بۇخارىي ئۆزىنىڭ كىتابىغا مۇشۇنداق يېزىش بىلەن بىزنىڭكى مانا 1000 يىلدا ياقى مۇسۇلمان خەلقىمىز مۇشۇنى ئوقۇپ، مانا مۇشۇنىڭغا ئادەتلىنىپ، مۇشۇنىڭ ئۈچۈن رەسمىي قېلىپلىشىپ بولغان. بۇ دا ئاندىن كېيىن ئومۇمىيسى قېلىپلىشىپ ئەكەلگەن نېمە، نېمە دەيمىز ئۇنى؟ پىقھى دەيمىز. پىقھى كىتابتا يېزىلىدۇ بۇنى. تەپسىلىي. مۇشۇنداقچۇ قىلىنغان دەيدۇ. دېدى ئۇ ئادەم، ۋەللەزى ئەكرەمەك بىل ھەق. ۋە ئاللا بىلەن قەسەمكى، سېنى ھەق بىلەن ئۇلۇغلىدى. ما ئۇ چاغدىكى ئادەمنىڭكى تەبىئىتى بەك ساپ. ئاجايىپ ئەقىل ھوشى نېمە قىلىدۇ. ئاجايىپ چۈشىنىپ كېتىدۇ بۇ ئادەمنى. يەنى سېنى ھەق بىلەن ئۇلۇغلىدى. بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان پەيغەمبەرلىك، يەنى ئىسلام دىن، يەنى ۋەھىي كەلمىگەن بولسا، ھېچقانداق نورمال بىر ئادەم قالىدۇ. ھېچكىم ئۇقمايدۇ. نەچچە مىليون، نەچچە تىرىليون، مىليارد ئادەم قالدى. ئۇنىڭ ئادىمىنى ھېچكىم ئۇقمايدۇ. شۇنىڭدەك ئۇقمايتتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا يۇقىرىقى ئالەم بىلەن تۆۋەنكى ئالەمنى مانا تۇتاشتۇرغان ۋەھىيدىن ئىبارەت بولغان بۇ ئىككى نەرسە تۇتۇشۇپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام مانا قىيامەتكە ئۇ دۇنيادا، بۇ دۇنيادا مانا ئۇلۇغ كىشى بولدى. مانا نېمە دېدى ئەنە؟ ھەممە ئادەم زادى كاپىرلارمۇ ئېتىراپ قىلىدۇ. دۇنيادىكى مەشھۇر ئادەمنىڭ بىرىنچىسى ماۋۇ دېسە، مۇھەممەد ئەلەيھىسسالام دەيدۇ. ئەڭ تەسىر كۈچى جىق. مانا مۇشۇنداق ئەگەشكەن ئادەم جىق. كۈندىن كۈنگىچە نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ مانا مۇسۇلمانلار ئاۋۇۋاتىدۇ. مانا بۇ. مانا مۇشۇنى ئۇققان گەپ. مانا مۇشۇنداق ئۇلۇغلىغان كىشى بىلەن شۇ مەن ئۇلۇغلاپتى، ئۇلۇغلاپتى يا شۇ سېنى ئاللا. مەن شۇ ئۇ يىراق يەردە يۈگۈرۈپ كېلىپ، مەن سېنىڭگە ئەگىشىمەن. ۋاي، ماڭا ئۆگىتىپ قويۇڭ دەپ كەلدىم دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن، كى ئۇ ئادەم، مەن نەپلى قىلمايمەن ھېچقانداق بىر شەيئىنى. يەنى بۇنىڭدىن باشقا مەن ئاشۇ پەرز بولغان نەرسىدىن باشقا ھېچقانداق بىر نەرسە زىيادە قىلمايمەن دېگەن گەپ بولدى. يەنە، يەنى ئوشۇق قىلىپ، باشقا رىۋايەتتە ئوشۇق قىلمايمەن، كەم قىلمايمەن دەپ، لا تەتەۋۋە دەيدۇ، يەنى تەتەۋۋۇ دەپ پەرزنىڭكى ئۆزىگە يەنە بىر پەرز قوشۇپ، مەن بۇنداق بىر ئىشنى شۇ مەن قىلمايمەن. ۋە ئۇنىڭدىن پەرز بولغان نەرسە ھېچقانداق بىر كېمىتمەيمەن دېدى. مۇشۇنداق قىلىمەن دېگەندىن كېيىن، ئاللا تائالا ماڭا بىردە بىر شەي پەرز قىلغاننىڭ ئىچىدىن مەن ھېچقانداق بىر نەرسە زىيادە قىلىپ ياكى ئۇنى كېمەيتىپ ئۇنداقچۇ قىلمايمەن دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەفلەھە ئىن سەدەقە. بۇ ئادەم رەسمىي يەتتى مۇرادىغا، ئەگەر راستچىل بولغان بولسا. يەنى رەسمىي ھەقىقەت، يەنى بەخت-سائادەتكە ئېرىشتى. پەلاھ دەيدۇ. مانا نېمىگە يېتىشتى؟ ئاساسەن بەخت-سائادەت تۇرمۇشقا، يەنى بەخت-سائادەت ھاياتقا ئېرىشتى. يەنى كۆڭۈلدەك بىر ھاياتقا ئېرىشتى. يەنى بىزنىڭ دىنىي گەپ بويىچە جەننەتكە كىردى. بۇ ئادەم ئەگەر راستچۇ دېگەن بولسا دېدى. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەننەتكە كىردى، ئەگەر راست دېگەن بولسا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىن سەدەقە دەيدۇ؟ چۈنكى بۇ ئادەم ئاغزىدىن چىققان گەپكە قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا جەننەتكە كىردى دېدى. لېكىن بۇ ئادەمنىڭكى نىيىتى قانداق؟ نىيىتىنىڭكى ئۆزىنى بىر ئادەم يەنە بىر ئادەم نىيىتىنى بىلمەيدۇ. بىلمىگەندىن كېيىن بۇنىڭكى قانداق ئىكەن، ئاللا مۇپەۋۋەز. شۇڭا ئەگەر راست دېسە دەپ مېنى قېشىمغا كىرىپ ئالداپ قويۇپ، ۋوي دەپ قويدىمۇ، كۆڭلىدە نىپاق، ئۇ چاغدا بارتى يا مۇناپىقلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ تۇرۇپ ئاشۇنداق قىلغان، مانا 300 نەدە مۇناپىقلار بارتى. مانا مۇشۇنداق قىلدىمۇ ئاللا بىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەگەر راست تارتىپ قالسا، يەنى ئاغزى چىققان گەپ ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم جەننەتكە كىرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇ تۆت دانە پەرز ئەمەلنى قىلغان بولسا، بۇ ئادەم ئاللانىڭ رەھمىتىدىن جەننەتكە كىرىدۇ دېيىشىمىزگە سەۋەبچۇ مانا شۇ. ئەمدى بۇنىڭدىن باشقىچۇ؟ مەسىلەن، جىھاد. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا ئەمەللەر. بۇنىڭدىن باشقا بولغان ئەمەللەرنىڭ ئۆزى پەرز بولماسلىقى. يەنى بۇ بەش ۋاق نامازدەك، ئۇ ئىسلام دىنىمىزنىڭ رۇكنى بەش ياكى تۆت دەپ، ياكى ئۇ ئالتە، ياكى يەنى بەش دېمەسلىكنىڭ ئۆزى. مانا ما بەش ئىبادەتنىڭ ئۆزى، بىر ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولغان ھەر قانداق ۋاقىتتا زامان، ماكان يا شارائىت ياكى ئۇ دەۋر، بۇ دەۋر بىلەن ئالاقىسى يوق. ھەر قانداق يەردە، تاغدا ياشامدۇ، باغدا ياشامدۇ، دېڭىزدا ياشامدۇ، بۇ مۇشتاق بولسا ھېچقانداق توسقۇنلۇققا ئۇچرىمايدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا بولغان ئىبادەتنىڭ ئۆزى، مەسىلەن، جىھاد دەيلى، مەسىلەن، راستچىل بولۇش دەيلى، ئىتتىپاق بولۇش دەيلى، بۇ شۇ ۋەزىيەت شارائىتقا، ئۇنىڭغا قاراپ پەرز بولغان ئىبادەت. مانا ھەجنى، مانا جىھادنى دېسەممۇ، جىھاد دېگەن داۋاملىق قىلىدىغان نەرسە ئەمەس ئۇ. ئۇنىڭكى سەۋەبى تېپىلغان ۋاقتىمىزدا. ئۇ سەۋەب قاۋۇ؟ سەۋەب مۇشۇنداق دىننى رەسمىي مانا پۈتۈن دۇنياغا يېيىش، بۇنىڭغا توسقۇنلۇق ئۇچرىغان ۋاقتىمىزدا، زېمىنغا كاپىرلار تاجاۋۇز قىلغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇ سەۋەب تېپىلغان پەرز بولىدۇ. بولمىسا شۇ پەرزچۇ بولمايدۇ، تىنچلىق ھالەتتە بولغان ۋاقتىمىزدا. شۇنىڭ ئۈچۈن جىھادنىڭ ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا ئەمەللەرنىڭ ئۆزىنى بۇ تۆت ياكى بەش ئەمەلنىڭ ئىچىگە كىرگۈزمەسلىك، يەنى ئالتىنچى ياكى بەشىنچى قىلىپ، بۇنىڭ سەۋەبىچۇ مۇشۇ. مەسىلەن، ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلىش دەيلى، بۇ پەرز. ياخشىلىق قىلىش ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئاتا-ئانىسى بولمىسىچۇ؟ ئۇ پەرز ئەمەس. مانا مۇشۇنداق سەۋەب تېپىلىشى كېرەك. مەسىلەن، ئاياللارنىڭكى ئېرىگە بويسۇنۇش پەرز. ئاياللارنىڭ ئېرى بولمىسىچۇ، جىق ئېرى يوق، ئەرگە تېگىپ يا ئېرى ئۆلۈپ كەتكەن، تۇل قېلىپ قالغان ئاياللار بار. ئۇ چاغدا ئۇ كەلمەيدۇ. ئەمما ما ئىبادەتچۇ، مەيلى ئېرىڭىز بولسۇن، بولمىسۇن. مەيلى سىز ئۇ، مەيلى ئەسكەر بولۇڭ، يا پادىشاھ بولۇڭ، ياكى بىر ئىش بولۇڭ، ياكى پۇقرا بولۇڭ، يا ئالىم بولۇڭ، يا قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، دېڭىزدا ياشاڭ، ھاۋادا ياشاڭ، ياكى تۇرۇقلۇقتا ياشاڭ، ياكى 1000 يىلنىڭ ئالدىدا ياشاڭ، يا بۇنىڭدىكى ياشاڭ، ھەر قانداق زاۋۇتتا ياشاڭ، ياكى ھازىرقى زاۋۇت تەرەققىي قىلدىغۇ، زاۋۇت ئىشلەپ كېتىڭ، ھەر قانداق يەرنىڭ ئۆزىدە بۇنىڭكى پەرز بولۇشى سىزگە ھېچقانداق توسقۇنلۇق قىلمايدۇ. بۇ داۋاملىقچۇ بولىدۇ دېگەنچۇ گەپ ئەمدى. شۇڭا بەش ياكى ئالتە بولماسلىق سەۋەب شۇ. بەش دېيىشىمىز، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا قوشمىغان ۋاقتىمىزدا تۆت بولۇشى ئۇنا بەش دېگىنىمىز. ئالتە دېگىنىمىز ئەمدى ھەدىسكە ئاساسەن، بۇنيەل ئىسلام ئەلا خەمسە دېگەن گەپكە ئاساسەن بەش بولىدۇ. بەش بولغاندىن كېيىن ئۇنىڭغا ئالتىنچى قوشۇلۇپ قالغىنى يوق. شۇڭا بۇنى بەشكە مەركەزلەشتۈرگىنى شۇ. شۇڭا بۇنىڭكى ئۆزىنى سىمۋول دېيىشتىكى سەۋەب شۇ. يەنى بىر ئادەمنىڭكى مۇسۇلمان، مۇئمىن ئىكەنلىكىنى تاشقىرى تەرەپتىن بىلدۈرىدىغان بىر نېمە، ئىبادەت. مەن نېمە ئەمەس، ناماز ئوقۇغاندىكى زاكات نېمە بەرگەن، مەن يا يەھۇدىي، خىرىستىيان ئەمەس، يا مۇشرىك، يا ئاتېئىست ئەمەس، مەن مۇسۇلمان دېگەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەگەر ئۇ يوقاپ كەتسىچۇ، ھەممىسى كاپىرغا ئوخشاش بولۇپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئەڭ مۇھىم ئىبادەت ئورنى تۇرغىنىچۇ شۇ. بۇنداق دېگەنلىكتە باشقا مۇھىم ئەمەس دېمەكچى ئەمەس. باشقىسى تېخى ئۇنىڭدىن نېمە مۇھىم؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا ناپىتىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئۆمەر. روزا تۇتقان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇرا كۈنى. مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى ئاشۇرا كۈنى دەپ ئاتىلىدۇ. يەنى ئاشۇرا، يەنى 10-كۈن. ئەشر دەيدۇ، ئەشرنىڭكى پائۇلا ۋەزنىگە كەلگەن، يەنى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى دېگەننى بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىكى شۇ 10-كۈنى، يەنى ئاشۇرا كۈنى روزا تۇتقان ئىدى. ۋە بۇيرۇغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەسھابلىرىنى شۇ ئاشۇرا كۈنىدە روزا تۇتۇشقا نېمە قىلغان ئىدى؟ مانا بۇيرۇغان ئىدى. بۇيرۇپ مۇشتاقچۇ قىلىتتى دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى رامىزان پەرز قىلىنمىدى، تەرك ئېتىلدى ئاشۇرا كۈنى روزا تۇتۇشنى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تارىخىي ھىجرىينىڭكى 2-يىلدىن بۇرۇن، مانا ئاشۇرا كۈندىن ئىبارەت بولغان بۇ روزىنى تۇتۇپتىكەن، بۇ پەرز بوپتىكەن. ئۇنىڭدىكى ئايەت چۈشكەندىن كېيىن ئۇنى تەرك ئېتىپتىكەن. مانا بۇ. ۋە بىرتى ئابدۇللا، روزا تۇتمايتتى ئابدۇللا شۇ ئاشۇرا كۈنى پەقەت شۇ، بىر گەپ، شۇكى مۇۋاپىق قىلىپ قالغاي، شۇ ئابدۇللانىڭ روزىسى شۇ 10-كۈننىڭكى روزىسىغا مۇۋاپىق قىلىپ قالغاي. يەنى ئابدۇللانىڭكى، يەنى 10-كۈندە باشقا داۋاملىق ئادەت روزا تۇتقان ئادىتى بار. ھەر چارشەنبە، ھەر پەيشەنبە، دۈشەنبە. ياكى بولمايدۇ، ئاينىڭكى ئۈچ كۈنى. ئەييامۇل بىز دەيدۇ، بۇ تۇتىدىغان بىر ئادەت. بۇنى تۇتىدۇ. ئەگەر شۇ كۈننىڭ ئۆزىگە تۇتىدىغان ئاش كۈننىڭ ئۆزىگە ئاشۇرا كۈنىگە مۇۋاپىق كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاشۇرا كۈنى تۇتتى. بولمىسا شۇ تۇتمايتتى. چۈنكى نېمىشقا؟ نېمىشقا دېگەن ۋاقىتتا، بۇرۇن جاھىلىيە يا پەرز بولۇشلۇق ئالدىدا قىلغان بىر روزا بولغان بولغاندىن كېيىن ئوخشىشىپ قالمىسۇن. شەكىل جەھەتتە بولسىمۇ ئوخشىشىپ قالمىسۇن دەپ مۇشۇنداق ناھايىتى دىققەت قىلدى. بولۇپمۇ كۇپۇرغا، بولۇپمۇ مۇشۇ دىنسىز، ئىسلام دىنىدىن غەيرىي بولغان كىشىلەرگە مانا ئىبادەت جەھەتتىمۇ ئوخشاپ قېلىشنى بەك چوڭ دىققەت قىلاتتى. شۇڭا بۇ نېمە قىلمايتتى ئۇنى؟ روزىچۇ تۇتمايتتى، دەيدۇ. بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆز قارىشى ئىكەن ئەمدى. ئادىتى. بولمىسا باشقا ھەدىسكە ئاساسەن ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىنى روزا تۇتۇشنىڭكى ئۆزىنى بۇ ناھايىتى نېمە ئۇ كاتتا ئەمەل دەپ ھېسابلىنىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قۇتەيبە ئىبن سەئىد، دېدى ئۇ قۇتەيبە، ھەدىس بايان قىلىپ لەيس، لەيس بولسا سەئىد ئىبن ئەبى ھەبىبتىن، شۇنداق جەزمەن ئىراك ئىبن مالىك، ھەدىس بايان قىلىپ بەردى ئىراك، شۇ ئەبى ھۇبەيبكە، شۇنداق جەزمەن ئۇرۋە، خەۋەر بەردى ئۇرۋە، شۇ ئىراققا، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپ جەزمەن قۇرەيش بىرتى روزا تۇتتى ئاشۇرا كۈنى جاھىلىيەتتە دەيدۇ. ئەمدى قۇرەيش كاپىرلىرىمۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭكى ئالدىدا جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئۇ ئاشۇرا كۈنى روزا تۇتىدىغان بىر ئادەت باركەن. بۇ ئادەتكەن. ئەمدى ما ھەدىستە ئائىشەمنىڭ دېگىنى شۇ. ئەمما باشقا رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىمىزدا قاراپ باقسا مەدىنىنىڭ ئۆزى يەھۇدىيلار بار. يەھۇدىيلار ئارىلاشقان. بىز ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. يەھۇدنىڭ ئۇ يەرگە كېلىش، ئۇ كەلمەسلىك، مەدىنەنى كىم ئەسلىك يەرلىك خەلقلىك دەپ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدلار شۇ يەر بارتەن. بۇلار ئاساس، شۇ مەدىنە خەلقىنىڭ، يەسرىب خەلقىنىڭكى ئاساس ئىجتىمائىي جەمئىيەتنىڭ بىر ئاساس تەركىبى. بۇنى نېمە قىلدى؟ بۇنى ئىگىلەيتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاساسەن ئىقتىساد، تىجارەت ئورنىنى بۇنى ئىگىلەيدىكەن. ئىگىلەپ، شۇنىڭ بىلەن قاراپ باقسا، بۇ كۈنلەرنىڭ ئۆزىدە بۇنى تەسىر قىلىپ، ئاندىن بۇ ئەھلى كىتاب دەپ بەرگەندىن كېيىن، بىز دېگەن ئاللانىڭ ئەڭ ياخشى كىشىسى، بىز دېگەن ئاللانىڭ مۇختارلار دەيدۇ. ئاللا دېگەن بىز، ئاللانىڭ ئەڭ ئىنسانلارنىڭ ئىچىدىكى چىققان ئەڭ ياخشى، بىرىنچى نەمۇنىلىق، ئاللاغا ئەڭ يېقىن ئىنسانلار بىز. ئاللا ياخشى كۆرگەن ئىنسان، ئاللانىڭ تاللانغان ئىنسانلىرى بىز دەۋېرىدە بۇنىڭ ئېتىقادى شۇ. مۇشۇ ئېتىقادنىڭكى سەۋەبىدىن شۇ يەھۇدىيلارنىڭكى كۈنىمىزگە كەلگۈچە بولغان ئەڭ ئېچىنىشلىق، رەھىمسىز بولۇشتىن كېيىن ئىنسانلارنى ئېزىپ، پۈتۈن ئەسكىلىكنىڭ ھەممىسىنى بەرپا قىلىش سەۋەب مۇشۇ يەردىن كېلىكلىك. چۈنكى ئۇ دەيدىكى، بىز ئەڭ ياخشى ئىنسان، قالغىنى بىزدىن تۆۋەن. مەيلى قانداق ئادەم بولسۇن. تۆۋەن بولغاندىكىن ئاللا ئېشەك ئورنىدا بىزنى خىزمەتچى قىلسا ياراتقان. ئۇنداق بولغاندا خىزمەتچى بولغاندا، قۇل بولغاندىن كېيىن بىز قانداق قىلساق مەيلى دەپ، شۇڭا بۇ يەردە رەھىممۇ يوق، بۇ يەردە ئىنسانلىقمۇ يوق، مانا بۇلاردا ئەھدى ۋاپا قىلىشمۇ يوق. مانا ھازىر قاراپ باقمامدۇ ھازىر؟ مانا ھازىرقى ئەھۋالغا قاراپ باقساق. مانا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە قاراپ باقسا، ئاشۇرا كۈنى روزا تۇتقان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ھەدىستە دەيدىكى، بۇ نېمە كۈن، نېمە قىلىۋاتىسىلەر دېگەن ۋاقىت ئۆزىدە، ۋاي، مۇشۇ كۈننىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام ئاللا تائالا پىرئەۋندىن قۇتقۇزۇپ، مانا قىزىل دېڭىزنى ئۆتكۈزۈپ، مانا مۇشۇنداق كۈن، مۇشۇنداق قىلغان بىر كۈن، شۇ كۈندە قۇتۇلغان، بىز شۇ كۈننى خاتىرىلەش ئۈچۈن بىز مانا 10-كۈننىڭ ئۆزىدە مۇھەررەمنىڭكى مانا روزا تۇتۇۋاتىمىز دېگەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋاي سىلەر دېگەن، بىز مۇسا ئەلەيھىسسالامغا ئەگىشىشكە بىز ھەقلىق، سىلەر تېخى ئەگىشىشتە خاتا، نېمە قىلىپ ئەگىشىۋاتسا، بىز ھەقىقىي ئەگىشىمىز، ئۇ پەيغەمبەرنىڭ نېمىسى ئارقىلىق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭ بىلەن ئاشۇرا كۈننى روزا تۇتۇشقا بۇيرۇغان ۋە قىلغان دېگەن نېمە بار، رىۋايەت بار. مانىڭدا ئەمدى ئائىشەنىڭ رىۋايىتىدە، مانا جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدىمۇ، يەنى ھىجرەتنىڭكى، يەنى نېمە، جاھىلىيەت دەۋرىدە قۇرەيش قەبىلىلىرىمۇ ئاشۇرا كۈنى روزا تۇتىدىكەن. شۇ قاتاردا پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتتى ئەمدى. شۇ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇرا كۈنىنى روزا تۇتۇشقا نېمە قىلغان؟ بۇيرۇغان ئۆزىنىڭكى ئەسھابلىرىنى. سىلەر نېمە قىلىڭلار؟ روزا تۇتۇڭلار دەپ. ھەتتاكى رامىزان نېمە قىلىندى؟ پەرز قىلىندى. مۇشۇ ئايەت، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇتىبە دېگەن ئايەت ياكى شەھرۇ رامىزانەل لەزى ئۇنزىلە دېگەن شەھرۇ رامىزان، فەمەن شەھىدە مىنكۇمۇش شەھر دېگەن ئايەت چۈشتى، شۇڭا پەرز بولدى. شۇنىڭ بىلەن رامىزان پەرز بولغاندا مۇشۇنداقچۇ بۇيرۇغانتى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادىمىكى خالىسا روزا تۇتسۇن شۇ ئاشۇرا كۈنى، ۋە بىر ئادىمى قارىسا روزا تۇتمىسۇن، ئۆزىنىڭ ئىختىيارى. ئەمدى مۇئەييەن پەرز بولغان ئىبادەتنىڭ ئۆزى پەرز، مانا شۇ رامىزان روزا بۇ پەرزچۇ بولدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇ يەردە ئىككى ھەدىسنى، ئۈچ ھەدىسنى كەلتۈرۈشتىكى سەۋەب، بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى رەسمىي رامىزاننىڭ پەرز ئىكەنلىكى دېيىش. ئىككىنچىسى، رامىزاننىڭكى پەرز بولۇشتىكى ئالدىدا يەنە باشقا بىر روزا بارتى، ئاشۇرا كۈنى ۋە باشقا روزىلار، بۇنى بايان قىلىش. مانا مۇشۇنداق رامىزاننىڭكى پەرز بولۇشى ھىجرەتتىن بۇرۇن ئەمەس. بۇ ھىجرەتتىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن شۇ بولغان دېگەنلىكىنى نېمە قىلىش، بۇ يەردە ئىسپاتلىنىش. مانا بۇنىڭغا قارىتا مانا ئىسلام دىنىمىزدىكى بۇ ئەھكام تەدرىجىي بارلىققا كەلگەن. بىراقلا ئەمەس. ھازىر ئەمدى كىتابنى ئوقۇۋالساق، يا ھەدىسنى يا پىقىھ كىتابنى ئوقۇۋالساق، شاررىت ئوقۇغان ئۇنداق ئەمەس. بۇ ئىبادەتنىڭكى پەرز بولۇشى 13 يىل جەريانى بولۇپتۇ. بۇ 13 جەريانىدا بىر تەدرىجىي، تەرەددۇدى تەدرىجىي، چۈنكى ئۇلار غىق كۇپۇرتى ئەمدى. شۇنداق ئەشەددىي، ئۇ بەك مىللەتچىغۇ ئەمدى ئەرەبلەرنىڭ ئۆزى. شۇنداق بولغاندىكىن بۇنى مانا ھەقىقىي توغرا بولغان بۇ يۆنىلىشكە ئەكىرىش ۋاقىت كېتىدۇ. ۋاقىت كەتكەندىن كېيىن ئۇ قىلىۋاتقان ئۆرپ-ئادەت ھازىرقىدەك ئاپتوماتىك ھالدا قىل دېگەن گەپ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن تەدرىجىي ھالەتتە بۇنىڭكى ئەقلى، دەۋەت، ئەقىلنى ھەل قىلىپ، دەۋەت قىلىش ئارقىلىق تەدرىجىي، تەدرىجىي ئاندىن كېيىن ئۇ كۇپۇرنىڭكى، ئۇ كاپىرنىڭكى پۈتۈن ئىبادەت ۋە ھەممىنى قالدۇرۇپ، ئۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن بۇ ھەقىقىي مانا ئىبادەت بۇيرۇق بولغان مۇشۇ ئىبادەت ئۈچۈن ئەمەلىيلەشتۈرگەن. مانا نېمە قاراپ باقايلى؟ ھاراققا. ھاراقنىڭ ھارام بولۇشى شۇ تەدرىجىي بولغان بولدى. ئۇنىڭ باشقا رىبا. شۇنداق ئەۋج ئېلىپ كەتكەن مۇشۇ نېمىلەر ئۆسۈپ، جازانى ئېلىشنىڭكى ئۆزى. بۇ شۇنداق ئەۋج ئېلىپ كەتكەن، بۇنى پەرز قىلىشنىڭ تەدرىجىي مۇشۇنداق ھالەت شۇ بولغان. ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئەمدى ئىبادەتلەر. بابۇ فەزلى ساۋمى. مانا بۇ روزىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى روزىنىڭكى پەزىلىتى. روزىنىڭكى زات پەرز ئىكەنلىكى ئۇ يۇقىرىدا سابىت بولدى. سابىت بولغاندىن كېيىن بۇنى قاراپ تۇتمىساق بولمايدىغان بولدى. ئەمدى تۇتقاندىن كېيىن ئاللا تائالانىڭكى ئۆزى زۇ پەزل ئەزىم بولغان زات بولغاندىن كېيىن، مانا مېنىڭ بۇيرۇغۇمنى قىپتۇ بۇ بەندىلىرىم دەپ، بۇنىڭغا پەرزنى ئادا قىلىپ بولدۇم دېگەندىن باشقا يەنە ئاللا بۇلارغا ئالاھىدە نېمە بېرىدۇ؟ مۇكاپات بېرىدۇ. مۇكاپات نېمە؟ ساۋاب. ئۇ ساۋابنىڭ نەتىجىسى نەدە كۆرىمىز؟ ما دۇنيادىمۇ ھەم ئۇ دۇنيادا بولغاندا ئۇ يەردىچۇ مۇئەييەنلىشىدۇ. مۇنداق بىر نېمە ئىبادەت بۇ دەيدۇ. شۇ بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ رامىزاننىڭكى ناھايىتى كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. روزىنىڭكى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس باغلىمىسى ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئەرەجتىن. ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: روزا قالقاندۇر. بۇ يەردە ئەمدى رامىزاننىڭكى ھېكمەت سەۋەبىنىچۇ دەۋاتىدۇ. مانا ھېكمەت سەۋەبى دېگەندىكى بۇ پەزىلەتچۇ چىقىدۇ. ئەمدى سىيام قالقاندۇر دېدى. جۇننەت دېگەن نېمە؟ جۇننەت دېگەن گەپ، جەننە يەجىننۇ دېگەن گەپ، مەخپىي بولدى دېگەن گەپ، يوشۇرۇن بولدى. بۇنى ھېسسىي تۇيغۇ ئارقىلىق، ھېسسىي ئەزا ئارقىلىق بىلگىلى بولمايدىغان نەرسىنى شۇ بولدى دېگەن گەپ بولىدۇ. شىلدى-شىلدى قىلىدۇ، قۇلىقىمىز ئاڭلايدۇ، بىر نەرسە بولىدۇ، ئەمما ئۇنى كۆرمەيمىز، بىلمەيمىز. بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنىڭ مەنىسى جىن. جەننە يەجىننۇ جۇنۇن جىن دەيدۇ. ساراڭ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. جۇنۇن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئەقلى يېپ بارغاندىن كېيىن، ئاۋۇ مەخپىي يېپ بارغاندىن كېيىن، ئاۋۇ تەبىئىتى بۇزۇلۇپ، بۇنى يوشۇرۇنۇپ قالدى. بۇ ئېتىباردا جۇنۇن دەيدۇ. شۇڭا جىن دېيىشىمىزنىڭ ئۆزى شۇڭا، ۋە جىن ئالۋاستى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ، ئۇ جىننىڭ ئۆزى بىزنىڭ كۆزىمىز كۆرمەيدۇ ئۇنى. ئەمما ئۇچۇ ئۇلار بىزنى كۆرىدۇ. مانا بۇ ئېتىباردا شۇڭا ئەرەبلەر بۇنى جىن دەپ نېمە قىلدى، ئۇنى ئاتىدى. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز؟ ئالۋاستى. ئالۋاستى دېگەن باشقا بىر تىلدىن كىرگەن بولۇشى، بىزنىڭ ئەسلى ئۇيغۇر بولۇشى مۇمكىن. ئاندىن ئۇنىڭكى جۇننەت دېگەن نېمە دېگەن گەپ؟ جۇننەت دېگەن گەپ سۇترەت دېگەن مەنىدە. سۇترەت دېگەن گەپ ياپتى دېگەن گەپ، پەردە بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن روزا نېمىدىن پەردە بولىدۇ؟ نېمىدىن پەردە بولىدۇ دېگەندىكىن روزىنى ئەسلى پەرز قىلدىكى ھېكمەت ئىنسانلاردىكى شەھۋانىي، ھايۋانىي قۇۋۋەتنى ئاجىزلاشتۇرۇش. ئاجىزلاشتۇرۇش بولغاندىكىن، يەنى دېمەك، روزىنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە مانا شەھۋانىي قۇۋۋەتنى كۈچلىنىپ كېتىشنىڭكى ئالدىنى ئېلىشقا نېمە بۇ؟ پەردە، توسالغۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ شەھۋانىي، ھايۋانىي قۇۋۋەت ئېشىپ كەتكەندىن كېيىن، بۇنى قاندۇرىمەن دەپ ئىنسانلار ھەر خىل گۇناھ، ئۇ ئۆز ئالدىدىكى ھېلىقى ما قىلسام بولمايدۇ دېگەن گەپنى تونۇمايدىغان گەپ. شۇڭا ھازىر ئۇ ئىنسانلارنىڭ ئۆزىدە بۇنداق بىر تونۇش بولمىغاندىن كېيىن، ھازىر دۇنيادىكى ۋەزىيەتنىڭ ئۆزى يىرتقۇچ ھايۋانغا كېلىكلىك. ھايۋاندەك بولۇپ كېتىكلىك. ئۆزىنىڭكى ھايۋانىي قۇۋۋىتىنى مانا قامداش ئۈچۈن، ئۇنىڭكى ئالدىغا كېلىدىغان ئىنسان ھەقلىرى دەۋاتقان، ئۆزى ئوتتۇرىغا قويۇپ ۋارقىراۋاتقان، كىشىلىك ھوقۇق، دېموكراتىيە دەيدىغان نەرسە، ھېچقانداق نەرسە ئەمەل قىلمايدۇ. ئۆزىنىڭكى مەنپەئەتى قاندۇرۇش ئۈچۈن بولسا، يا مەسىلەن، ئىقتىساد، ھوقۇق. ئۆزىنىڭكى تەسىر كۈچىنى ئىبارەت، نېمە قىلىش، تەسىر كۆرسىتىش كۈچىدىن ئىبارەت بولغان نەرسە بولغان بولسا، ئۇنى قارشى ھەممىنى قىلىدۇ. ئۆلتۈرىدۇ، سولايدۇ، ئۇنى قىرىدۇ. ئۆزى كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئاقمايدۇ، ئەمما مۇسۇلمانلار كەلگەن ۋاقتىمىزدا بۇنى دەيدۇ. دېموكراتىيە بويىچە ئىش قىل، ئەركىن قىلمامسەن، ئۇنداق قىلمامسەن دەيدۇ. كۆرۈۋاتىمىز، ئەنە. بۇنى كۆردۇق. ئاندىن بولغاندىن كېيىن بۇنى پەسەيتىش ئۈچۈن يەنە بەزى ئۆلىمالار روزىنىڭكى ئۆزى قالقان دېگىنى دوزاخقا كىرىشتىن قالقان دېگەن گەپ. نېمىشقا؟ چۈنكى روزا تۇتقان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ شەھۋەت، ھايۋانىي شەھۋىي قۇۋۋىتىنى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. ھەم گۇناھنى قىلىشتا نېمە قىلىدۇ؟ ھەم نېمە قالقان دەيدۇ. گۇناھ قىلىشتىمۇ ھەم قالقان. چۈنكى ئۇ ئادەم شەھۋىتى بولمىغاندىكىن، چۈنكى شەھۋەت نېمىدىن كېلىدۇ؟ ئىنسانلار ئاغزى يېگەن نەرسىدىن كېلىدۇ. ئاغزى يېگەن نەرسە ئاندىن بەدەنگە سىڭىپ، ئۇنى ئۇلار ئاندىكى بۇ ماددا ئاندىكى شەھۋەتنى كۈچلەندۈرۈپ، ئۇنى مەلۇم دەرىجىگە چىقارمىغاندىكىن، ئۇ شەھۋەتنىڭ ئۆزى قانداقكى، ئادەمنىڭكى ئۆزىدە مانا كىچىك تارەت، چوڭ تارەت كەلگەن ۋاقىت چىقارمىساق بولمايدۇ. ئادەمنى ھېچقانداق بىر قارىمايدىغان ئادەت چىقارمىسا بولمايدۇ، يەنى. ئۇ خەق بۇ دېمەيدىغان ئىش بولۇپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزى يەۋەرگەندىكىن، ئىنسانلارنىڭ ئۆزى مەلۇم مۇددەت ئۇ چىقىپ بولالمىغاندىكىن يا چىقمىغاندىكىن، شۇڭا بۇنى چىقىرىشقا موھتاج. چىقىرىش شۇ قانداق قىلغان گەپ؟ ھالال ھارامنى ئايرىماستىن، ئاندىكى زىنا ھەممە ئىشنى قىلىپ، بۇنى قاندۇرۇش ئۈچۈن ئاندىن خوتۇن ئالىمەن دەپ ھەممىنى قىلىدىغان ئىش. مانا بۇنىڭدىن يېيىشنى كەسكەندىن كېيىن ئۇ چاغ شەھۋەت ئازلايدۇ. شەھۋەت ئازلىغاندىن كېيىن شۇ ئېتىباردا ئاندىن كېيىن بۇ يەردە نېمە بولىدىغان گەپ؟ بۇ يەردە شۇڭا روزىنىڭكى ئۆزى قالقان بولۇشقا سەۋەبچۇ شۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، «فلا يرفث ولا يجهل». ئۇنداق بولغاندىكىن مانا ئەسكى گەپ قىلمىسۇن، سەت گەپ قىلمىسۇن ئۇ ئادەم. رەپەس دېگەن گەپ نەچچە قاتار ئۆتۈلدى. رەپەس ئەسلى پوھش، يەنى كالامنىڭكى ئەڭ سەت گەپ، ئەر-ئايالغا ئالاقىدار بولغان. يەنى بەزى يەرنىڭ ئۆزىدە جىما دەپ ئاتىلىدۇ. يەنى ئەر-ئايالنىڭ ئۆزى روزا تۇتقان ۋاقتى ئۆزىدە ھېچقانداق ۋاقىتتا سەت گەپلىشىپ، ئۇنداق ۋارقىرىشىپ، جارقىرىشىپچۇ قىلمىسۇن. ۋە يەنە بىلمەسلىك بىلەن، جاھىللىق بىلەن بىر ئىشنىچۇ قىلمىسۇن. يەنى جاھىللارنىڭ ئىشىنىچۇ قىلمىسۇن. يەنى ئىسلام دىنىمىزدىكى روزا تۇتقاندا ئىبادەت قىلدىم ھازىر، تاڭ ئاتقان تارتىپ، مەن ھازىر روزىنىڭ ئىچىدە، ئىبادەتنىڭ ئىچىدە دېگەن ئاشنى بىلمەستىن، مەسىلەن، ئۇرۇشىدىغان، تىللىشىدىغان، غەيۋەت قىلىدىغان بىر ئىشنىچۇ قىلمىسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ. ۋە ئەگەر بىر ئادەم ئۇرۇشۇپ قالسا، بۇ ئادەم روزا تۇتقان ئادەم بىلەن ياكى ئۇ ئادەم شۇ روزا تۇتقان ئادەم بىلەن نېمە قىلىپ قېپتۇ؟ بىر ئادەم مانا مۇشۇ تىلىشىپ قېپتۇ. تىلىشىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم دېسۇنكى، مەن روزا تۇتقۇچى دەپ ئىككى قاتار دېسۇن. يەنى ئۇ ئادەم ھەرقانچە تىللاپ كەتسىمۇ، ئۇرۇشۇپ كەپ، ئاغزى چىقىپ كەتسىمۇ، رامىزاننىڭ ئۆزىدە مەن روزا تۇتقانتىم دەپ ئۆزىنىڭكى نىيىتىدە ياكى ئاغزىدا. ئاغزىدا دېگەندىكى مەن روزا جۇمۇڭلار، مەن روزا تۇتۇپ قالدىم، مەن روزا رامىزاندا دېگەندىكى ئادەم توختاپ قالىدۇ. مۇشۇنداقچۇ دېسۇن، يا ئۆزىنىڭكى ئاغزىدا ئادەمگە، ياكى بولمايدۇ ئۆزىنىڭ نىيىتىدە رەسمىي مەن روزا تۇتتۇم دەپ بىلىپ بۇ ئادەم ئۇرۇشىدا تەڭ بولمىسۇن رامىزاندا. ئۇرۇشمىسۇن دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى شۇڭا بەزى ئەھلى تائىپلار مۇشۇنداق قىلىپ قالسا رامىزان بۇزۇلۇپ كېتىدۇ دېگەنلەر بار. چۈنكى بۇيرۇققا ئۇنىمىدى. ئەگەر سەت گەپنى قىلىشقان بولسا، ئۇرۇشقان بولسا، تىللاشقان بولسا، رامىزان باتىل بولۇپ كېتىدۇ دېگەن كۆز قاراشتا بار. ئەھلى زاھىر بولۇپمۇ. بىز نېمە دەيمىز؟ ساۋابى كاملاپ كېتىدۇ. ئەمما روزا ئادا تاپىدۇ. روزا بۇزىدىغان نەرسە قانداقكى رۇكۇن، تۆت نەرسە بولغاندەك، شۇ تۆت نەرسە بولمىغان ۋاقىتتا روزا بولمايدۇ. بۇ، مەسىلەن، قەستەن يەپتۇ، قەستەن ئىچىپتۇ، قەستەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپتۇ. مۇنىڭ بىلەن، رامىزان نېمە قىلدى دەيمىز، ئۇنى بۇزۇلدى دەيمىز. ۋە ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. جەزمەن روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئاغزى چىقىۋاتقان پۇراق. ئاغزى چىقىۋاتقان نېمە؟ خەلۇپ دەيدۇ، پۇراق. مانا پۇراق، مانا ئەڭ تاتلىقتۇر، مەززىلىكتۇر. مانا ئاللانىڭكى دەرگاھىدا ئىپارنىڭكى پۇرىقىدىنمۇ. مانا ئىپارنىڭكى پۇرىقىدىنمۇ ئاللانىڭكى دەرگاھىدا مۇشۇنداق تاتلىق، مەززىلىك نېمە قىلىدۇ؟ بۇرۇلىدۇ. ئەمما ئىنسانلارغا نىسبەتەن بىر قانچە سائەت بىر نەرسە يېمىگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزى كونىراپ، شۇنىڭ بىلەن يېگەن يېمەكنىڭكى نېمە چىشىنىڭ ئارىلىقى ئۇ يەردە قېلىپ، شۇنىڭ بىلەن بۇرايدىغان گەپ بار. بۇرايدىغان گەپنى ھېسسىي تەرەپتىن ئىنسانلار سېسىق بۇرىدى دېسىمۇ، لېكىن ئاللانىڭ دەرگاھىدا، يەنى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا يا مەنىۋى تەرەپتىن ئەڭ ياخشى، ئەڭ تاتلىق پۇراق دەپتۇ ھېسابلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا روزا تۇتقان ئادەمنىڭكى ئاغزى مۇشۇنداق بۇراپ قالسا، ئو دەپچۇ ئۇنداق دېمەڭلار. بۇنى ئاندىن كېيىن ھەقىقىي تەقۋا ئىمانى بار ئادەم ئۇنداق دېمەيدۇ. ئەمما ئىمانسىز، ئىمان ئاجىز بولغان ئادەملەر ئاشۇنداق بىر نەرسە كۆرۈپ قالسا، مەسىلەن، بۇراپ قالغان بىر ئىشنى كۆرۈپ قالسا، بولۇپمۇ مۇناپىقلار بۇپ بېرىدۇ. كۆردۈڭمۇ؟ مەن روزا تۇتتۇم دەپ مۇسۇلمان بولۇپ كۆردۈڭمۇ؟ ئاغزى بۇرۇۋاتقان پاسكىنا دەپ ئاشتاقچۇ دەيدۇ. بۇ كىمنىڭ نېمىسى؟ مۇناپىقلارنىڭكى ئىشى. مانا دەيدۇ پەيغەمبەر بۇ ھەدىستە، تەرك ئېتىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى كۈندۈز يەيدىغان يېمىكىنى، ئىچىملىكىنى ۋە ئۆزىنىڭكى شەھۋىتىنى مېنىڭ جەھىتىمدىن نېمە قىلىدۇ بۇ ئادەم، روزا تۇتقان ئادەم تەرك ئېتىدۇ. ئۇنى قىلمايدۇ. يەنى ئاللا تائالا تاڭ ئاتقاندىن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا يېسەم، ئىچسەم، جىنسىي مۇناسىۋەت قىلسامچۇ بولمايدۇ دەپ بەكەتكەن قۇرئاندا. ئانداق بولغاندىكىن ئاللا بۇيرۇغاندىكىن مەن ئۇنىچۇ قىلسامچۇ بولمايدۇ دەپ ئۇنىچۇ قىلمايدۇ. بولمىسا ئادەمنىڭ نەپسى قانداق قىلىدۇ مانا؟ ھەر سائەتتە، ھەر بولۇپمۇ ئۈچ قېتىم بىر كۈندە مانا يېيىشنى تەلەپ قىلىدۇ. شۇنىڭدەك ئىنساننىڭ شەھۋىتىمۇ قاۋاقتا بولىدۇ نېمە ئەمەس. ھەر قانداق ۋاقىت ئەر-ئايال بىر يەرگە كەلگەن ۋاقىتتا تۇرغان ۋاقىتتا بۇنى تەلەپ قىلىدۇ. ئۇنداق بولغاندا بۇنى نېمە قىلىدۇ؟ دەرھال نەپسىنى توختاتقاندىن كېيىن بۇنى ئاللانى دەپچۇ توختىتىدۇ. مانداق نېمە ئۇ؟ روزا دېگەن مۇنداق ئىبادەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكەن، ئاللا تائالا شۇنداق دەيدۇ. ئەسسىيامۇ لى. روزا مەن ئۈچۈندۇر. يەنى ئىنسانلارنىڭ تۇتقان روزىسى پەقەت مېنى دەپچۇ تۇتىدۇ. نېمىشقا؟ چۈنكى روزىدىن باشقا ئىبادەتنىڭ ھەممىسى شەكلى جەھەتتە زاھىر دەپ كۆرۈنىدۇ. مەسىلەن، روزا نېمە، ناماز ئوقۇپتۇ، زاكات بېرىپتۇ، قۇلى مۇنداق ئىككى ئادەم بىلەن بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھەج قىپتۇ دېگەننىڭ ئۆزى ئادەم بىلەن بولىدىغان گەپ. مانا ما رامزان دېگەن، روزا دېگەن پەقەت خالىس بولغان نەرسە، بۇ ئادەمنىڭ نىيىتى بىلەن بولىدىغان گەپ. يەنى بىر ئادەم داۋاملىق 24 سائەت، ھەر سائەت، مىنۇت سېكۇنت يەپ تۇرمايدۇ ئەنە. يېمەي بىر قانچە ۋاقىت بولىدۇ. بولغاندىن كېيىن نېمە ئۈچۈن يېمەيسىز دېگىلى بولمايدۇ. بۇ ئادەم ئەنە شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن ئايرىش ئۈچۈن نىيەت كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى، مەن ئاش يېمەسلىكنىڭكى ئۆزىدە ئۇ قەلبىي بىر ئىش بولغان بولغاندىكىن، ئاللا بۇيرۇپتىكەن، مەن شۇڭا مەن يېمىدىم دېگەندىكىن، بۇ پەقەت ئاللا ئۈچۈن بولىدۇ. بۇنىڭدا رىيا، بۇنىڭ شۆھرەت، مانا تەقۋا بولۇپ قالسۇن دەيدىغان ھېچقانداق بۇ يەردە سىرمۇ يوق. مانا بۇ ئېتىباردىن خالىس 100% ئاللا ئۈچۈن بولىدىغان نېمە بۇ؟ ئىبادەت دەيدۇ. يەنە دەيدۇ ئاللا تائالا، مەن مۇكاپات بېرىمەن، شۇ روزىغا مەنلا مۇكاپات بېرىمەن. باشقا رىۋايەت بار، ناھايىتى يەنە تەپسىلىي نېمە قىلىدىغان. روزا مەن ئۈچۈن، ئۇنىڭ مۇكاپاتىنى مەنلا بېرىمەن دەيدۇ. چۈنكى ئاللا تائالا قالغان ئىبادەتلەرنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى مۇكاپاتىنى بېرىشكە ئاللا تائالا پەرىشتىلەرنى مۇۋەككەل قىلىپ قويدى. مانا بىر ياخشى ئىش قىلسا 10، 10 قىلسا 100 دەپ مۇشۇنداق بە ئۇنىڭ ئەمەلىي ئەھۋال، ئەمەلىيىتىگە قاراپ دەپ. ئەمما ما روزىنىڭ ئۆزى باشقا ئىبادەتكە ئوخشاپ قالىدىكەن، بۇنىڭكى بېرىدىغان مۇكاپاتىنى مەنلا بېرىمەنكى، ئۇنى خەق ئۇقتۇرمايمەن. مەن ئۇقتۇرمايمەن، ئۇنىڭكى مۇكاپاتى ئاخىرەتتە چىقىدۇ. بۇنىڭكى يا 10دىن، 10نى ئوقۇسا 100نى بېرىدىغان، بىرنى ئوقۇسا 100نى يا 10 مىڭنى بېرىدىغان ئىشنى مەن ئۇنى مۇبھەم قىلدىم. بۇ ناھايىتى بەك جىق بېرىمەن، ناھايىتى ئوبدىنى بېرىمەن دېگەنكەن. مەنلا بېرىمەن، بوپتۇ، مەنلا بېرىمەن دېگەندىن كېيىن، ئاللانىڭكى دەرگاھىدا بۇ بېرىدىغان نەرسە تۈگىمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، رامزاننىڭكى پەزىلىتى مانا مۇشۇ يەردە نېمە قىلدى؟ چىقتى. شۇنىڭدەك يەنە 11 دانە گۈزەل ئىش مانا باراۋەر بولىدۇ بۇ بىر دانە گۈزەل ئىش. شۇ بىر دانە گۈزەل ئىشنىڭكى ئوخشىشىنىڭكى 10 ھەسسىگىچە باراۋەر بولىدۇ دەپ يېزىلىدۇ. دىنىمىز مۇشۇ. بىر ئادەم گۈزەل ئىش، ئىش بىر گەپ، ناماز بىر گەپ، ئەمما نامازنىڭ ئۆزىنى، زاكات، ھەج ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنىڭ ئۆزىنى گۈزەل قىلىش بىر گەپ. گۈزەل قىلىش قانداق بولىدۇ؟ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، ئىسلام شەرىئىتىدە كۆرسەتكەن پۈتۈن ئەمەللەرنىڭ ھەممىسى تولۇق رىئايە قىلىپ قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاندىن گۈزەل بولىدىغان گەپ. ھەم خالىس نىيەت بولىدۇ. بۇنداق بولغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇنىڭغا بىر قاتار قىلغان ئىشنىڭكى ئۆزىنى مەيلى ناماز نېمە ئەمەس، ھەممە ئىشنى. بۇنىڭغا قارىتا ئاللا تائالا ئەڭ تۆۋەن مانا 10 ھەسسە قىلدى ما ئادەم. 10 قاتار ناماز ئوقۇدى، 10 قاتار روزا تۇتتى. 1 پۇڭ بەرسە، 10 پۇڭ بەردى. بىر كوي بەرسە، بىر، مەسىلەن، تۈمى پۇل، يەنى 1 سوم بەرسە، 10 سوم بەردى دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى ھېسابلاپچۇ، جازاچۇ، مۇكاپاتچۇ بېرىلىدۇ دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە رامزاننىڭكى نەقەدەر پەزىلەتلىك ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ يەردە چىقىدۇ. ئادەتتىكى نېمە ئەمەس بۇ. رامزاننى، روزىنىڭكى ئۆزى ئىبادەتچۇ ئەمەس. دەيدۇ. مانا روزا تۇتقان ئادەم ئۇرۇشۇپ قالسا، مانا قانداق قىلىدىكەن؟ جىم تۇرىدىكەن. سەت گەپ قىلمايدىكەن، بىلىمسىزلىك بىلەن، نادانلىق بىلەن ئۇنداق ئىشنىچۇ، مانا ھارام بولغان بۇ ئىشنى قىلمايدىكەن. شۇنىڭدەك روزا تۇتقان ئادەمنىڭ ئاغزىدىن ئەگەر سېسىق پۇراق چىقىپ قالسا، ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ تاتلىق، ئىپاردىنمۇ تاتلىق شۇنداق پۇرايدىغان ھالەتكە كېلىدىكەن. بۇ نېمىنىڭ سەۋەبىدىن بولىدۇ؟ روزىدىن ئىبارەت بولغان. روزىنىڭكى پەزىلىتى نېمە ئىكەن ئۇ؟ مۇشۇنداقچۇ كاتتا ئىكەن. ھەتتا ئاللا تائالا ئۆزى ماختاپ، روزا تۇتقان بەندەمنىڭ ئۆزى مېنى دەپ مۇشۇنداق يېمەيدۇ، ئىچمەيدۇ، شەھۋىتى كەلمەيدۇ ئەمەسمۇ؟ دەپ ئاندىن كېيىن بۇنىڭغا بولغان مۇكاپاتنى مەنلا بېرىمەن، سەن پەرىشتە بېرىمەن، سەن بەرسەن دېمەيمەن، دەيدۇ. مانا مۇشۇنىڭغا قاراپ رامزاننىڭكى، روزىنىڭكى نەقەدەر مانا كاتتا ئىكەنلىكى بۇ ھەدىستە نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپ تۇرىدۇ ئەمدى. روزا مۇشۇنداق نېمە ئۇ؟ پەزىلەتلىك نېمە ئەمەل. بابۇن، ئەسساۋمۇ كەپپارەتۇن. بۇ بىر بابتۇر. روزا كاپپارەت قىلغۇچىدۇر دەيدۇ ئەمدى. كاپپارەت دېگەن نېمە گەپ؟ كەپپىر دېگەن، كەپپەرە يەكپۇر، كۇپۇر دېگەن گەپ، ياپتى دېگەن گەپ. كاپىر دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ياپقۇچى دېگەن گەپ. ساتىر. ياپقۇچى دېگەن گەپنىڭ لۇغەت مەنىسى، ئۇنىڭكى ئىشلىتىۋاتقان ئىستىلاھ مەنىسىدە كاپىر دەپ كەلسە، ئاللانىڭكى بارلىقىنى، بىرلىكىنى ۋە ئاللانىڭ قۇدرىتىنى ياپقان كىشى. ئۇنى ئۈچۈن ئىنكار قىلدى دېگەن، يوق دېگەندىن كېيىن يېپىپ بولمىسا ئەمەلىيەتتە بار ئۇ. ئاللانىڭكى بار ئىكەنلىكى، بىر ئىكەنلىكى، ئاش قۇياش كۈندىن نەچچە مىڭ قېتىم شۇنداق زىيادە ئۇ مەۋجۇت. بۇ مەۋجۇت بار بولغان نەرسىنىڭ ئۆزىدە بۇ كاپىر نېمە قىلىدۇ، ئۇنى يەپ ئالىدۇ. يوق دەپ ئۆزىنىڭ سەپسەتە نېمە قىلىش ئارقىلىق ئۆزى يەپ ئالىدىغان گەپ. مانا يەپ ئالغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى كاپىر دەيمىز. ئەمدى كاپىرگە شەرئىي مەنىدە بۇ نېمە دېگەن گەپ؟ ئاللانىڭ بار بىرلىك ئىكەنلىكىگە، شۇنداق ئاللانىڭ سۈپەتلىرىگە، قۇرئانى كەرىم دېگەن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بەركەتكەن دېگەن خەۋەر بەرگەن نېمىلەرگە، سۈپەتلىرىگە ئىنكار قىلىپ، ئۇنى يوق دېيىش، تېنىش. بۇ نېمە دەيمىز؟ ئۇنى كاپىر دەپ ئاتىلىدۇ. ئەمدى بۇ يەردە كاپپارەت شۇنى ئىشتىقاق قىلغاندىن كېيىن، روزىنىڭ ئۆزى كاپپارەت قىلىدۇ دېگەن، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆتكۈزۈپ قالغان گۇناھنىڭ ئۆزىنى يېپىپ، خەلق ئوتتۇرىسىدا بولۇپمۇ دۇنيادا ھەم ئۆلگەندىن كېيىنمۇ ئۇ يەردە ئاشكارا قىلمايدۇ. يەنى يوق قىلىدۇ دېگەن گەپ. روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى، روزىسى ئۇ ئادەمنىڭكى ئاشۇنداق ئۆتكۈزۈپ قالغان كىچىك گۇناھى، بۇ چوڭ گۇناھ ئەمەس. كىچىك گۇناھنىڭ ئۆزى ھەممىنى شۇ يوق قىلىۋاتىدۇ. ئۇنداق بولغان رامىزاننىڭ روزىنىڭكى پايدىسى مانا مۇشۇنداق دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىمىز ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان قىلىمىز سۇپيان، دېدى سۇپيان. ھەدىس بايان قىلىمىز جامى، جامى بولسا ئەبى ۋائىلدىن، بۇ كىشى بولسا ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ھۇزەيپە. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن يەھپەزۇ ھەدىسە مەنى نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم فى فىتنەتى. كىم ئەسلىدە ساقلاپ قالغاندۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بولغان بىر ھەدىسنى پىتنە ھەققىدىكى. پىتنە توغرىسىدا مانا دېگەن بىر سۆزى بار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مۇشۇ سۆزنى كىم ساقلاپ قالىدۇ؟ كىم ساقلاپ قالغاندۇ؟ دەپتۇ. بۇ يەردە ساقلاپ قالىدۇ بۇنىڭكى ئەمەس. بۇ يەردە، شۇ زاماننىڭ ئۆزىدە كەلگۈسى نەرسىنى ئۇقتۇرۇش ئارقىلىق بۇ يەردە ھال. يەنى كىم ساقلاپ قالغاندۇ؟ كىم ئۆتكەنكى زاماندا ساقلاپ قېلىپ ھازىر كەلگەندۇ دېگەن شۇ مەنىدە. كىم ساقلاپ قالغان، كىم ساقلاپ قالىدۇ ئەمەس. بۇ زاھىر شۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا تىللىمىسا كىم ساقلاپ قالغاندۇ؟ ساھابىنىڭ ئۆزى دەۋاتىدۇ. بۇرۇن بولۇپ بولغان ئىش بولمىسا. دېگەندىن كېيىن شۇڭا دېدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەنە سەمىئتۇ يەقۇل. مەن ئاڭلىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇ توغرىدا مۇنداق دەيدۇ. مەن ساقلاپ قالدىم دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى. مەن ئاڭلىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دەيدۇ؟ فىتنەتۇر رەجۇلى فى ئەھلىھى ۋە مالىھى ۋە جارىھى تۇكەففىرۇھا سالات ۋە سىيام ۋە سەدەقە. مانا بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بالا-ۋاقىسى توغرۇلۇق چۈشكەن گۇناھىغا. ئۆزىنىڭ بالا-ۋاقىسى توغرۇلۇق چۈشكەن بىر گۇناھ بولىدۇ. چۈنكى بىر ئادەمنىڭكى ئۆز بالا-ۋاقىلىرى ئۇ بالىنىڭكى قانداق قىلغانلىقى ئاتا-ئانىغا مەسئۇل. ئاتا-ئانا سورىلىدۇ. چۈنكى ئاللا تائالا بۇ ئادەمگە شۇنداق بىر بالىنى ئەنە نېمەت قىلىپ بەرگەندىن كېيىن، كىچىك چاغدا قانداق تەربىيەلىسىڭىز شۇنداق بولىدۇ دەپ ھەممىنى ئۇقتۇرغاندىن كېيىن، ئۇنداق قىلماي، ئۇنى ئەھمىيەت بەرمەي، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىپ بالىسىنى تاشلىۋېتىپ، ۋاي بالام نېمە بولدى دەپ، ئۇنچە قىلماي، ئوقۇتماي، ھالال ھارامنى، ئۇنى خاتا ئىش قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭكى گۇناھى ئاتىسىغا بولغان گەپ. شۇ سەۋەبتىن مانا ئاتىسى نېمە بولغان گەپ، گۇناھكار بولغان گەپ. مانا مۇشۇ ئۆتكۈزۈپ قالغان گۇناھ. شۇنىڭدەك ئۆزىنىڭكى مېلىدىكى بولغان نېمە؟ پىتنە. يەنى ئۆزىنىڭكى مېلىدىكى ئاللا تائالا ئۇ ئادەم مال بەرگەن بولسا، ئۇنى پىششىقتا قىلىپ، ۋاي مەن ئۆزۈم تاپسام، بەرسەم بولمايدۇ دەپ، زاكات، خەير ئېھسان دېگەننى بەرمەيدۇ. بەرمىگەن گۇناھ بولدى ئەمدى. گۇناھ بولدى، بۇ پىتنە بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنداق پىتنە بولغان گۇناھ ۋە ئۆزىنىڭكى قوشنىلىرى ھەققىدىكى نېمە ئۇ پىتنە. ئۆزى قوشنا ھەققىنى ئوبدان ئۆتمەي، قوشنا ھەققىنى ئادا قىلماي، ئۇرۇشۇپ، تالىشىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ پىتنىگە چۈشكەن بولدى. بۇنىڭدا نېكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولدى؟ ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان كىشى ئۆزىنىڭ قوشنىسى ئۇلۇغلىسۇن دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. ئۇنىڭدىن باشقا ئاللا قۇرئانى كەرىمدە ۋەل جارى بىل جەنب دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇنىڭغا ئاساسەن مەن قوشنىداشلىق ھەق بولىدۇ. بۇنى ئادا قىلالماي قېلىپ قالغان بولسا، بۇنىڭ سەۋەبىدىن ئۆتكەزگەن گۇناھنىڭ ئۆزىنى يوق قىلىدۇ. بۇ گۇناھ پىتنىنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم ئوقۇغان ناماز، رامىزان، روزا ۋە سەدىقە ئۈچۈن يوق قىلىدۇ، دېدى. ئاندا ئۇنىڭدىكى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا شۇ ئۆتكۈزۈپ قالغان ئۆزىنىڭكى شەخسىي گۇناھى ئۆزىنى، مانا بۇ روزىنىڭ ئۆزى نېمە قىلىدىكەن؟ يوقچۇ قىلىدىكەن. شۇ يوق قىلىدىكەن. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، لەيسە ئەسئەلۇ ئەنزى. مەن بۇنىڭدىن سوراۋاتمايمەن. بۇ پىتنە سورالمىدىم. بۇ شەخسىي بىر ئادەم كېلىدىغان، ھەر قانداق بىر ئادەم بولىدىغان بىر شەخسىي بىر پىتنە بۇ. گەپ شۇ ئەمەس، سوراۋاتىمەن. ئاندا بىر پىتنىدىكى مانا دولقۇنلايدۇ بۇ پىتنە، قانداقكى دېڭىز دولقۇنلىغاندەك. دېڭىزنىڭ دولقۇنلىرى ئاشۇ چوڭ، ئاشۇنداق ئۇرۇپ، ئاشۇنداق كەلگەندەك، ھېچقانداق ئادەم كۈچ يەتمەيدۇ، ئەنە دولقۇن كەلسە دېڭىزدىن. مېنى توسۇپ قالالمىغۇدەك شۇنداق دېڭىزنىڭ دولقۇنىدا كەلگەن بىر پىتنە بار. مەن شۇنىڭدىن سوراۋاتىمەن. شۇ بىر ۋەقە چىقىدۇ، شۇنىڭدىن سوراۋاتىمەن، دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى، دېدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن بۇ پىتنىكى بۇ تەرىپىدە بىر تاقاقلىق ئىشىك بار دېدى. بۇ دەرۋازىنىڭ ما تەرىپىدە. ما تەرىپىدە تاقاقلىق بىر ئىشىك بار. تېخى ئۇ پىتنە ئۇ تەرەپتە. تېخى بۇ يەردە دەرۋازا بار، تېخى تاقاقلىق. تاقاقلىق بۇ يەردە شۇ بار. تېخى سەن ئۇنى، سەن ئۇنىڭغا، سەن ماراكە، سەن ئۇنىڭغا غەم قىلما دېگەن رىۋايەت بار. سەن بۇنى نېمە قىلما. ئۇ تېخى بار، ئۇ تېخى دەرۋازا بار تېخى ئۇ دېگەندىن كېيىن، شۇ ئۇنى باشقا رىۋايەتتە تاقىلىپ قېلىپ تېخى ئۇنى خايىلدىن قىلما، ئۇ تېخى بار، ئۇ بولمايدۇ دېگەندىن كېيىن، سېنىڭ ھاياتىڭدا دېگەندىن كېيىن، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىكى، ئېچىلامدۇ بۇ دەرۋازا ياكى سۇندۇرۇلامدۇ دېدى. دېگەندىكى دېدى، بۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سۇندۇرۇلىدۇ، سۇنۇپ كېتىدۇ دەرۋازا دېدى. دېگەندىكىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن بۇ ئىش، مەن سۇنۇپ كېتىش، مەن لايىقتۇر، شۇكى تاقالمىغاي بۇ دەرۋازا قىيامەتكىچە. قىيامەتكە تاقالمايدىكەن. دەپ مۇشۇ ئۆمەر رەزىياللاھۇ مۇشۇ گەپنى شۇ دەپتۇ، چۈشىنىپ. ئەمدى بۇ پىتنە قاۋۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا شېھىت قىلىنىشى. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئۇ دەرۋازا كىم؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق ۋاپات بولدى، ئوسمان رەزىياللاھۇ بولدى، شۇنىڭ پىتنە شۇ يەردە باشلاندى. مانا بۇ يەردە پىتنىنىڭكى ئۆزى، يەنى بۇ پىتنە مۇسۇلمانلارغا داۋاملىق سۇيىقەست ئىشلىتىش. مۇسۇلمانلارنى داۋاملىق ئاشۇنداق ئۇرۇپ تاللاپ، ئاشۇنداق ئۇنى جاپا تارتقۇزۇش. مانا ھازىرقىدەك. مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزى بولۇشى. بۇ تارىختىن بولۇپ باقمىغان ئاجايىپ ئەقىللىق ئادەمنىڭكى ھەيران قالىدىغان بىر ئىش. قاۋۇ، بۇ ئىسيانكار كىشىلەرنىڭكى ئۆزى ئىسلامىي خىلاپەتنىڭكى مەركىزى بولغان مەدىنەمگە ئەتراپتىن كېلىپ، ئاشۇ يەردىكى خەلىپىنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر نەرسە قىلماي، بىر قانچە كۈن مۇھاسىرە قىلىپ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۇ چاغدا بولمىسا ئىسلام دىنى كېڭىيىپ، ھەتتا ئوتتۇرا ئاسىيا، بىزنىڭ ۋەتەنگىچىلىك، مانا مۇشۇ، ئەرەب يېرىم ئارىلىق زادى ئۆتۈپ كەتتىغۇ ئەمدى. مانا شىمالىي ئافرىقىدىن تارتىپ ئاش تىنچ ئوكيان كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا، مانا ئاتلانتىك ئوكيان كەلگۈچىلىك بولغان ھەممە يەر ئىسلامىي خىلاپەتنىڭ ئورنىغا ئاساسىي جەھەتتىن كىرىپ بولغان. شۇنداق ئەسكەر دېسە ئاجايىپ كۈچلۈك ئەسكەرلەر بار. شۇنداق تۇرغۇن شۇ خەلىپە بولغان ئادەمنى بىر ئوچۇم ئەسكى ئىنقىلابچىلارنىڭ ئۆزى، ئەكسىيەتچىلەرنىڭ ئۆزى بۇ يەردە نېمە چىقىرىپ، ھەج پائالىيىتىنىڭ ئۆزىدە ھەج قىلغان زاماندىن كېيىنلا بۇ يەردە ئۆكتەملىك قارشى چىقىپ ئۆلتۈرۈۋاتىدۇ. بۇ ئاجايىپ ئىش. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىكى ئازغۇن پىرقىلار، ئۇنىڭدىن كېيىن ئۇرۇش تالاش، ئۇنىڭدىن ئۆلتۈرۈشۈش، ئۇنىڭدىن كېيىن ھەر تەرەپتە مۇشۇنداق ھەر خىل دۆلەتلەرنى قۇرۇشۇپ، مانا بىر بايراقنىڭ ئاستىغا بولمايدۇ دېگەن ئىش شۇنىڭ بىلەن پەيدا بولغان. ئۇنىڭدىن كېيىن قاراپ باققىلى، ئەلى رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقىتتا ھېچ توختىمىدى. توختاپ باقمىدى. ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ ئۆزىنىڭكى ئىچىدىكى پىتنە پاساتنى بېسىقتۇرىمەن دەپ ئۆتۈپ كەتتى. 4 يىل ھاياتىدا. 6 يىلمۇ، 4 يىل ھاياتىدا. مۇشۇنداق ئۆتۈپ كەتتى. ئىسلام دىنىمىز ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ زاماننىڭ ئۆزىدە ۋاپات بولغاندا ئاجايىپ كېڭەيگەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىچكى ئىشلارغا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېڭەيگەن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، تەدرىجىي ھالەتتە تاراپ قىلىپ توختاپ قالغان. ئۆز ئىچىدە بولۇپ كەتكەن. ھەممىسى ئۆز نەپسىگە تارتىپ. بۇنى ھازىر كۆرۈۋاتقان، مانا بولۇۋاتقان ئىشنىڭ سەۋەبى شۇ. شۇ چاغدا بولغان. بۇنداق دېگەنلىكتىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە سىز ئۇنى، مانا كاپىرلار بېسىۋالسىمۇ، نېمە قىلسىمۇ، چۈشۈپ تۇرۇڭ، بۇ تەقدىر ئىلاھىي دېگەن گەپ ئەمەس. يەنى مۇشۇنداق بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان خەۋەر بەرگەن، ئەمەلىيەتتە بولدى. بۇنىڭغا قارىتا سىز قانداقكى كاپىرلار شۇنداق قىلغاندەك، سىزنىمۇ ئاللا تائالا ئاشۇنداق نەرسە بەرگەن، بۇنىڭ تەييارلىق قىلىڭ، ئۇ ئىشنى قىلىڭ. بۇنىڭ ئالدىنى ئېلىڭ. بۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن دېگەن گەپ ئەمدى. ھە، مۇشۇنداقكەن ئەمدى بۇ ھەرىكەت قىلمايلى دېگەن شۇ گەپ بولمايدۇ. شۇنىڭ بىلەن دېدۇق بىز مەسرۇققا. سورا، سەن بۇ ئۆمەردىن سورا. ئايا بېرەمتى ئۆمەر، بىلەمتى كىمۇ بار دېگەنلىكىنى بىلەمتى، بىر سوراپ باققىنا دېدۇق دەيدۇ ئەمدى. بۇ يەردە مەسرۇققا دېدۇق دەيدۇ. بۇ ھېلىقى ئەبۇ ۋائىلنىڭكى گېپى ئىكەن. ئەبۇ ۋائىلنىڭكى مەسرۇقتىن سوراپتۇ، ئەمما سەنەدتە بولمىسىمۇ، لېكىن مەسرۇق كاتتا ئادەم ئەمدى. بۇ ئەمدى ھۇزەيپىدىن سورايدىغان گەپ. ھۇزەيپىدىن ياكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سورىغاندىن كېيىن، دەرۋازا كىم؟ دېگەندىن كېيىن سورىدى شۇنىڭ بىلەن بۇ مەسرۇق ھۇزەيپىدىن پەس دېدى. ھە، نە؟ سورىغىن دېدى. ئايا ئۆمەر بۇنى بىلەمدۇ دەرۋازا كىم ئىكەنلىكىنى دېگەن ۋاقىت ئۆزىدە سورىدى شۇنىڭ بىلەن مەسرۇق ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى مەسرۇق، مانا، ھەئە، ئۆمەرنىڭكى زادى دەرۋازا ئىكەن ئۆزىچۇ بىلىدۇ، دېدى، دەيدۇ. قانداقكى بىلىدۇ، شۇنىڭغا جەزمەن، مانا، غەدەن، ئەتىدىن كېيىن بىر كېچە بار دېگەننى بىلگەندەك ئېنىقچۇ بىلىدۇ ئۆزىنىڭ ئىكەنلىكىنى، دەپ، مانا مۇشتاقچۇ نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىس يۇقىرىدىمۇچۇ دەپ ئۆتۈلگەن. ئەمدى ئۇ پىتنىكى ئۆزى مۇسۇلمانلارنىڭكى مۇشۇنداق كېلىدىغان بىر نېمە، ئۇ بىر پىتنە ئىكەن. شۇ ۋاقىتتىن تارتىپ بوپتىكەن. مۇشۇنداق مۇستەملىكە بولۇش، خانىۋەيران بولۇش، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى. چۈنكى نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ بۇ بىر تەقدىر ئىلاھىي دېسەك، بۇ تەقدىر ئىلاھىي. نېمە ئۈچۈن مۇنداق قىلىپ بەرمەيدۇ؟ چۈنكى ئىسلام دىن ھەقىقىي دىن. ھەقىقىي دىن بولغاندىكىن بۇنىڭ قارشىلىقىدا ئاللا تائالا جەزمەن بىر مۇكاپات بار. ئۇ مۇكاپات نېمە؟ مانا ئۇ دۇنياغا ۋاقتىدا مەڭگۈ ئۆلمەيدىغان، مانا راھەت پاراغەت ئۆتىدىغان، ئۇ يەردە ئۆلۈم دېگەن نەرسە يوق، جاپا دېگەن يوق بىر جاي بار. ئۇنىڭكى مۇكاپاتى ئۈچۈن ئاسانچۇ قولغا كەلمەيدۇ. بۇنىڭ ئۈچۈن ئازراق، مەن دۇنيادا مۇشۇنداق بولسىمۇ، بۇنى سەبرى قىلسۇن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئۇنداق قىلما دېگەنلىك گەپ بولمايدۇ. ئۇ يەردە قارشى تۇرۇپ، ئۇنداقچۇ بېسىۋالسىمۇ، ئۆلتۈرسىمۇ، سولىسىمۇ، ئۇ زېمىنىڭىزنى ئېلىۋالسىمۇ، شۈك تۇرۇڭ دېگەن گەپ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭدىن باشقا ئايەت ۋە ھەدىسلاردا نېمە دەيدۇ ئاللا تائالا ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسلىرىدا؟ مانا جىھاد قىلىڭلار، ئاللانىڭ كەلىمىسىنى شۇ ئالىي قىلىڭلار، خاتىرجەمنى بەرپا قىلىڭلار، ئىسلامىي دۆلەت قۇرۇڭلار، ئۇرۇشۇڭلار، قولىغا قورال ئېلىڭلار، جىھاد قىلىڭلار دەيدۇ. بىرلىك بولۇڭلار، ئىتتىپاق بولۇڭلار، كۈچلۈك بولۇڭلار دەيدۇ. ۋەئىددۇ لەھۇم، كۈچلۈك بولۇڭلار دەيدۇ. مۇشۇنداق بولۇپ تۇرۇڭلار دەيدۇ. مانا مۇشۇنداق بولۇپ تۇرۇڭلار، بۇنىڭ ئالدىنى ئېلىڭلار دەيدۇ. بۇنىڭ قارىتا مۇسۇلمانلارنىڭكى بۇنىڭ ئەھمىيەت بەرمەيدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ، مانا ۋەھىي ئارقىلىق ياكى شۇڭا مۇشۇنداق ئەھۋاللار بولىدۇ دەپ خەۋەر بەرگىنى ئۈچۈن شۇ. بۇ ھەرگىز، مۇشۇنداق دەپتىكەن، ئۇنداق بولسا قىلساقمۇ پايدىسى يوقكەن، ئاشۇنداق ئۆلتۈرىدىكەن بىزنىڭ زېمىنىمىز دېگەن بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزنى توغرا چۈشەنمىگەنلىك، ئۇ ئادەمنىڭكى قۇرئان ۋە ھەدىسكە بولغان ئىمانىنىڭكى 100% بولماي، پارچە بولغانلىق. مانا مۇشۇ پارچە بولۇپ قالغانلىق سەۋەبىدىن بىزنىڭكى ئىمانىمىز توغرا، 100% بولمىغانلىق سەۋەبىدىن ئاللا تائالا ياردەم قىلىپ بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن. ياردەم قىلىشنىڭكى ئۆزىنىڭكى شەرتى بار. سەۋەبى بار. سىز ئۇنى قىلىسىز، ئاندىن كېيىن ياردەم قىلىپ بولمىغان ۋاقتىڭىزدا سىز ھېچقانداق بىر ھەرىكەت قىلماي، يا قولىڭىزغا قورال ئالماي، يا ئۇنىڭغا ھەرىكەت قىلىپ ياكى ئۇنىڭكى ئۇ ئىشلارنىڭكى ئۆزىنى تەييارلىقىنى قىلماي، ئاپىدەك ئاغزىمۇ چۈش دەپ موككىتە ئاغزىنى شۈك تۇرسىڭىز بولامدا؟ ئۇنداق كەلمەيدۇ. بۇ نېمە ئۇ؟ سەۋەبىي دۇنيا. ھەر نەرسىنى ئاللا تائالا سەۋەبكە باغلىدى. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى ياردەم بېرىشى، ئىگە چىقىشى ۋە مۇداپىئە قىلىشىدىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭ ئۆزىمۇ سەۋەبكە باغلىق. سىز شۇنى قىلىسىز، قىلىش بىلەن بىرلىكتە ھەتتا مېنى يولنى كۆرسىتىپ قويغان ئۆزى ئاللانىڭ ياردەم قىلغانلىقى شۇ. كاپىرلار ئۇلار دېيىلىكمەن، ئۇلار نەچچە قېتىم ۋەيران بولۇپ، ئاشۇنداق قىلىپ تەجرىبىگە ئاساسەن ئۇقۇۋالدى. بۇ ئۆزىگە نېمە بولغىلى، ئەنە تېپىۋالدى. ئەمما ئاللا بىزگە ياردەم قىلىپ، قۇرئان، ھەدىسلەر، پەيغەمبەر تىل ئارقىلىق، ئەمەل ئارقىلىق ئۇقتۇرۇپ بەردى. ئۇقتۇرسىمۇ يەنە مۇشۇ بىپەرۋالىق قىلىپ، مۇشۇنداق ئۇنىڭ ئەھمىيەت بەرمەي، مۇشۇنداق ئۆز مەنپەئەتى، شەخسىيەت مەنمەنچىلىك قىلىپ، شۇنىڭ بىلەن ئىتتىپاقسىز بولۇپ، ئاندىكى ئەھۋال مۇشۇ ھالەتكە چۈشۈپ كەلدى. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭكى ياردەم قىلىشىدىن ئىبارەت بولغان بۇ قانۇنىيەت ھېچقانداق بىر سەۋەبى قىلمىسىڭىزمۇ، ھېچقانداق بىر ئۇنىڭكى ئىشىنى قىلمىسىڭىزمۇ، موككىدە ئاپىرىپ بۇنداق، ئۇنداق ئىش يوق. جەزمەن بۇ دۇنيا سەۋەبىي دۇنيا، ھەرىكەتتىن ئىبارەت بولغان دۇنيا. ئەگەر ھەرىكەتتىن توختىسا، سىزغۇ مۇستەملىكە بولۇپ قالىسىز. ئۆيىڭىزمۇ يوق، ھەممە نەرسىڭىز يوق، قولىڭىز ھەممە، ھەتتاكى جېنىڭىزدىنمۇ ئايرىلىپ قالىسىز. ھەتتا جېنىڭىزدىن ئۆلىسىز. ئۆلدى دېگەن گەپ، ھەرىكەت توختىدى دېگەن گەپ. ما دۇنيادا ياشىغاندىن كېيىن ھەرىكەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۈستى قۇرۇقلۇق. قاچانكى ھەر قانداق مەن جانسىز نەرسىنىڭ ئۆزىمۇ، مەسىلەن، ما جىسىمنىڭ ئۆزىمۇ، ئۆزىنىڭكى بىز كۆزىمىز كۆرمىگەن، بۇنىڭ ئىچىدە ھەرىكەتتىن ئىبارەت بولغان نەرسە. بىر قانچە مولېكۇل ۋە ھۈجەيرىدىن تەركىب تاپقان نەرسە، ماددىدىن. شۇ نەرسە توختىماستىن ھەرىكەت قىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە ھەرىكەت قىلىپ، ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلايدۇ. ساقلاپ قىلىپ، ئاندىن كېيىن ما نېمە دەيمىز؟ تاش دەيمىز، مانى توپا دەيمىز، مانى پاختا دەيمىز، مانى يېمەك دەيمىز، مانى بۇغداي يېمەك دەيمىز، مانى قوناق دەيمىز. مانا ماچۇ پولو دەيمىز، گۈرۈچ دەيمىز. مۇشۇنىڭكى ھەممىسى ئۆزىنىڭ ئىچىدە ئۆزىنىڭ ھەرىكىتى ساقلاپ قالىدۇ. ھەرىكەت بىلەن بولىدۇ. ھەرىكەت بىلەن بولماي تۇرۇپ ھېچقانداق ئىش بولمايدۇ. ھەرىكەتتە ئەمەلىيەتتە قىلىش ئاغزىڭىز بىر گەپ، ئاغزى بىلەنمۇ بولمايدۇ. ئاغزىغا بولىدىغان ئىش بار. لېكىن ھەرىكەت قىلىسىز. ھەرىكەت قىلغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا شۇ ۋاقىت ئۆزىدە چۈشسە، ھەرىكەتكە لايىق، مانا ياردەم بېرىشكە توغرا، مانا سەۋەب تېپىلغان ۋاقىت ئۆزىدە ئاندىن ياردەم قىلىدۇ. ھە، بىكار ئۇنداق ياردەم قىلىدۇ، ئۇنداق ئىش يوق. ئاللا تائالا ئاسمان زېمىن ياراتقان ۋاقىت ئۆزىدە بىر قانۇنىيەتنى ئۆزى ياراتقان. سۈننەتاللا. لا تەبدىلە خەلقىللا. بۇ يەردە ئاللا تائالانىڭ بىر قانۇنىيىتى بار، بۇنى ھېچقانداق بىر كۈچ ئۆزگەرتالمايدۇ. قىيامەتكىچە زامان ئاشۇ دۇنيا ۋەيران بولغۇچە مۇشتاقچۇ بولىدۇ. شۇ قانۇنىيەتكە ماڭىدىغان گەپ. بىز ئۆزىمىزنى ھەر قانچە تەقۋا، مۇتتەقى دەپ قىلىپ كەلسەم، ئاللاغا يېقىن دېسەممۇ، لېكىن بىز ماددىي دۇنيادا ياشاۋاتقانلىقىنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنتۇپ قالماسلىقىمىز كېرەك. گويا بىز ئەمدى، ۋاي، ئىمان ئېيتىپ، ئاللانى بۇيرۇغان ئەمر پەرماننى قىلساق، گويا بىز ئاللاغا يېقىن بولغاندەك، ئاللا بىزگە نېمە قىلغاندەك، مانا تونۇش بار. بۇ تونۇش، بۇ ھېسسىياتلار ئىش بولمايدۇ مانا دۇنيادا. رەسمىي ئەقىل تەپەككۇرى بىلەن، شۇنىڭ بىلەن ئاندىكى بۇنىڭكى يولىنى ئىزدەش، ئەمەلىي ھەرىكەت قىلىش ئارقىلىق ۋۇجۇدىمىزنى، ئۆزىمىزنىڭكى شەخسىي، ئائىلىمىز، مىللىتىمىز، دۆلىتىمىزنىڭكى مۇشۇ چاغدا بەرپا قىلىپ، ئۇ چاغدا ئۇنى ساقلاپ قالىمىز. بولمىسا ئۇنى شۇ شارائىتنى قىلمىساق، ھېچ نەرسە يوق ھازىرقىدەك. يەنى ئۇ ھەدىسكە كىرىپ، ئەنە شۇنداق دەپ چۈشىنىپ قالساقچۇ بولمايدۇ ئەمدى. قىلساقمۇ بىكاركەن، ۋاي، ياتىلى مۇشۇنداق دېسەك بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.